ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ تۆتىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ئېكرانىمىزدا كۆرۈۋاتقان شۇ مەنزىرىلەر گۈزەل ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئاتۇش دىيارىدىن تا خىتاينىڭ مەركىزى بېيجىڭ مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى دەرس سۇپىلىرىغىچە ۋە ئۇ ئاكادېمىك سۇپىلىرىدىن تۈرمىنىڭ قاراڭغۇ كامېرلىرىغىچە كۈرەشكە تولغان ئۇزۇن بىر ھايات. ئەلۋەتتە، كۆڭۈل خالايتتىكى، خىتاينىڭ ئاتالمىش قانۇندىن بىر سىزىقچىلىكمۇ چىقىپ باقمىغان، ھەر ئىشىنى قانۇنغا سېلىپ تۇرۇپ قىلىشقا دىققەت قىلغان بىر ئىلىم ئادىمى قاراڭغۇ تۈرمە كامېرلىرىغا ئەمەس، مانا بۇ خەلقئارالىق سەھنىلەردە گۈلدۈراس ئالقىشلار ئىچىدە مۇكاپاتىنى ئۆز قولى بىلەن تاپشۇرۇپ ئېلىشى كېرەك ئىدى. ئەپسۇسكى، قانخور زالىم ئۇنىڭغا بۇ پۇرسەتنى بەرمىدى ۋە ئۇ 6 يىلدىن بۇيان پۈتۈنلەي قانۇنسىز بىر شەكىلدە خىتاي تۈرمىسىدە ياتماقتا. بۈگۈنكى پروگراممىمىزدا ئۆز مىللىتىنىڭ ھەق ۋە ھوقۇقىنى دۇنيادىكى ئەڭ زوراۋان تېررور رېژىمى بولغان خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئالدىدا دادىللىق بىلەن ئوتتۇرىغا قويغان ۋە خىتاي رېژىمىنى ھېچ بولمىغاندا قەغەز يۈزىدىكى ئاتالمىش قانۇنغا بولسىمۇ ئەمەل قىلىشقا چاقىرىق قىلغان ۋە بۇ يولدا ئۆز ھاياتىدىن ئايرىلىشقا قەدەر بېشىغا كېلىدىغان ھەر تۈرلۈك خەتەرگە تەۋەككۈل قىلغان، نەتىجىدە ئۆزى سۆيگەن ھەققانىيەت ۋە مىللىتى ئۈچۈن تېررور رېژىمى خىتاي تەرىپىدىن ئەڭ پەسكەش تۆھمەتلەر بىلەن رەھىمسىزلەرچە مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ۋە بۈگۈن قاراڭغۇ كامېرلاردا يېتىۋاتقىنىغا 6 يىلنى توشقۇزغان مىللەت ئوغلانى پروفېسسور ئىلھام توختى مۇئەللىم ھەققىدە، ئۇنىڭ كېلىپ چىقىشى، ئاكادېمىك ھاياتى، ئۇچرىغان قىيىنچىلىقلىرى، شۇنداقلا ئۇنىڭ ۋەتەن ئىچى سىرتىغا كۆرسەتكەن تەسىرى، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ يۈكسىلىشىگە قوشقان ھەسسىسى ۋە مەھكۇم بولغاندىن كېيىنكى ئېرىشكەن دۇنياۋى مۇكاپاتلىرى ۋە بۇ مۇكاپاتلارنىڭ داۋايىمىزغا قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقى قاتارلىق مەسىلىلەر ھەققىدە ھۇزۇرۇڭلاردا سۆھبەت ئېلىپ بارىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. كىرىشنى كۆرۈپ ئۆتتۇق. بۈگۈن ئىنشائاللا پروگراممىمىزدا، پروگراممىمىزنىڭ كىرىشىدە دېگىنىمىزدەك، بۇ مىللىتى ئۈچۈن جان كۆيدۈرگەن ئىلھام توختى ھەققىدە تەپسىلىي ھالەتتە توختىلىمىز. ئەلۋەتتە، پروگراممىمىز ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك نەق مەيداندىن تارقىتىۋاتىدۇ. پروگراممىدىكى مېھمانلىرىمنى تونۇشتۇرۇشتىن بۇرۇن، ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلىشىڭلارنى، شۇنداقلا ھەرقانداق سوئال، پىكىر، تەكلىپلىرىڭلارنى يېزىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. مەن پروگراممىغا بۈگۈن قىممەتلىك ئىككى مېھمىنىم بار. بىرسى داۋاملىق ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان پروگراممىدا، بۇندىن بۇرۇنقىمۇ پروگراممىلاردا مېھمىنىمىز بولۇپ كەپ بەرگەن ھۆرمەتلىك ئۇستاز، ئەنقەرە ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر پروفېسسورى، ئۇستاز ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئۇستازىمىز بار. يەنە بىرسى بۈگۈن تۇنجى قېتىم ئىستىقلال ئېكرانىمىزغا مېھمان بولۇپ كەپ بەردى. گېرمانىيەدىن كەلدى، تېخى بىراز، بىر قانچە سائەت بۇرۇن كەلدى. ئەنۋەرجان ئاكىمىز، ئىلھام توختىنى قۇتقۇزۇش گۇرۇپپىسىنىڭكى رەئىسى. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ مۇشۇ پروگرامما ئۈچۈن ئاتايىتىنگە كەپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگىمۇ ھەر ئىككىڭلارغا ئالاھىدە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت. بىزگە بۇ پۇرسەتنى يارىتىپ بەرگىنىڭىز ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىزنى باشلاشتىن بۇرۇن ئىلھام توختى ھەققىدە قىسقا بىر فىلىمىمىز بار. بۇنى بىر كۆرۈپ ئۆتەيلى، ئۇنىڭ كەينىدىن بۇ فىلىمنىڭ ئۈستىگە پاراڭلىشىمىز ئىنشائاللا. قېنى، مەرھەمەت. ئىلھام توختى. ئاكادېمىك سۇپىلىرىدىن تۈرمىنىڭ قاراڭغۇ كامېرلىرىغىچە. ئىلھام توختى 1969-يىلى 10-ئاينىڭ 25-كۈنى شەرقىي تۈركىستانىمىزنىڭ ئاتۇشىدا دۇنياغا كەلگەن. ئۇ بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئىقتىساد فاكۇلتېتىدا خىزمەت قىلغان ھەمدە ئۇيغۇرلار بىلەن خىتايلار ئوتتۇرىسىدىكى ئالاقە ھەققىدە ئېلىپ بارغان تەتقىقاتلىرى بىلەن تونۇلغان. ئىلھام توختىنىڭ خىتاينى ئۆز قانۇنىغا ئەمەل قىلىشقا چاقىرىشى ۋە ئاتالمىش ئاپتونومىيە ھوقۇقىغا ئىگە بولغان رايونلاردا ئاپتونومىيە قانۇنىنىڭ ئىجرا قىلىنىشىنى كۈچلۈك تەلەپ قىلىشى پۈتكۈل خەلق ئارىسىدا مەشھۇر بولغان. پروفېسسور ئىلھام توختىنىڭ بۇ ھېكايىسى 2006-يىلى ئۇنىڭ ئىنتېرنېت تورىدا دادىللىق بىلەن ئومۇمىي جەھەتتىن خىتاينىڭ ئىجتىمائىي مەسىلىلىرىنى، خۇسۇسەن ئۇيغۇر مىللىتىنىڭ مەسىلىسىنى ئاساسلىق نىشان قىلغان ئۇيغۇر بىز تور بېكىتى تەسىس قىلغانلىقى بىلەن باشلاندى. ئىلھام توختى تور ئارقىلىق ئۇيغۇر مىللىتى ئىچىدە ئۇزۇندىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان ئىنسانىي ھوقۇقنىڭ دەپسەندە قىلىنىشى ھەققىدە ئارقا-ئارقىدىن ماقالىلەرنى ئېلان قىلىشقا باشلىدى. نىھايەت، بۇ ھەققانىيەت نىداچىسىنىڭ ئاۋازى تاجاۋۇزچى خىتاي تەرىپىدىن 2014-يىلى 15-يانۋار ئۇنىڭ قولغا ئېلىنىشى بىلەن كېسىلدى. 2014-يىل، يىل ئاخىرىدا خىتايدىكى، ھەتتا پۈتۈن دۇنيادىكى جامائەت پىكرى ئىلھام توختى مەسىلىسىگە مەركەزلەشتى. بىر بۆلەك كىشىلەر ئۇنى خىتاينىڭ ماندېلاسى دەپ تەرىپلەشكەن بولسا، يەنە بىر بۆلەك كىشىلەر ئۇنىڭغا بۆلگۈنچى، خائىن دېگەن بۆھتانلارنى ئارتىشتى. يەنە بىر قىسىم كىشىلەر بولسا ئۇنىڭ ئىسلاھاتپەرۋەر، مىللەتپەرۋەر ۋە ئىسلام دىنى تەرغىباتچىسى دېگەندەك ناملاردىن قايسىسىغا تەۋە ئىكەنلىكىنى جەزملەشتۈرەلمەي گاڭگىراپ قېلىشتى. ئىلھام توختىغا جىنايەت بېكىتىش ئەيىبنامىسى بىرىنچىدىن، 12% ئۇيغۇرنىڭ خىتايدىن ئايرىلىپ چىقىشنى خالىغان دەپ ساختا راي سىناش جەدۋىلى تەييارلىغانلىقى. ئىككىنچىدىن، خىتاي ھاكىمىيىتىنىڭ نوپۇس قۇرۇلمىسىنى تەڭپۇڭسىزلاشتۇرۇپ، ئۇيغۇرلارنى ئاتالمىش شىنجاڭدىكى ئىقتىسادىي مەنبەلەردىن بەھرىمەن قىلماسلىقتەك سىياسىتىنى پىلانلىق ھالدىكى چەتكە قېقىش دەپ قارىغانلىقى. ئۈچىنچىدىن، ئۇنىڭ رەسمىي يىغىنغا قاتنىشىپ، ئۇيغۇرلارنىڭ ئەسلى تۈرك تىلى بولغان ئۇيغۇر تىلىنى ئىشلىتىشىنى قوللاشقا ھەرىكەت قىلغانلىقى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. نىھايەت، ئۇنىڭ ئادۋوكاتى ئۇ قولغا ئېلىنغاندىن كېيىنكى 6 ئاي ئىچىدە ئۇنىڭ بىلەن كۆرۈشتۈرۈلمەستىن، ئاقلىغۇچى گۇرۇپپىسى تەپتىش ئەمەلدارىدىن تولۇق ئىسپاتلارغا ئېرىشەلمەستىن، ھەتتا تەلەپ قىلىنغان گۇۋاھچىلارنىڭ سوت جەريانىدا گۇۋاھلىق بېرىشىگىمۇ يول قويۇلماستىن، ئۈرۈمچى شەھەرلىك سوت مەھكىمىسىنىڭ ھەقسىز قارار چىقىرىشى ئارقىلىق ئاتالمىش دۆلەتنى پارچىلاشقا قۇتراتقۇلۇق قىلىش ۋە بۆلگۈنچى جىنايى تەشكىلاتنىڭ رەھبىرى دېگەن تۆھمەت بىلەن مۇددەتسىز قاماققا ھۆكۈم قىلىندى. دېمەك، ئاكادېمىك سۇپىلىرىدىن تۈرمىنىڭ قاراڭغۇ كامېرلىرىغا كىرگەنگە قەدەر يۈز بەرگەن ماددىي ۋە مەنىۋى ئۆزگىرىشلەر ئىلھام توختىنىڭ ئائىلىسىنىڭ تۇرمۇشىغا زور تەسىر كۆرسەتتى. ئەمما ئۇ قاراڭغۇ تۈرمىلەرگە قامالغان بولسىمۇ، ئىنسانىيەت ۋىجدانى ئۇنى ئۇنتۇمىدى. دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدا ئۇنىڭ پىكىرلىرى، ھەققانىي ئېلىپ بارغان كۈرەشلىرى مەدھىيەلەندى ۋە خىلمۇخىل مۇكاپاتلارغا ئېرىشتى ۋە نامزات كۆرسىتىلدى. جۈملىدىن، بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى پەن مائارىپ ۋە مەدەنىيەت تەشكىلاتى يۇنېسكونىڭ 2018-يىللىق مادەنجات سىڭ مۇكاپاتىغا نامزات قىلىپ كۆرسىتىلدى. 2019-يىل 132 ئاكادېمىك ۋە 18 ئاممىۋى تەشكىلات خىتاينى پروفېسسور ئىلھام توختىنى قويۇپ بېرىشكە چاقىردى. 2019-يىلى 29-يانۋار ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى ماركو رۇبىيو، كىرىستوفېر سمىت، رىچارد بلۇمېنتال، كورى گاردنېر قاتارلىق 13 نەپەر ئاۋام ۋە كېڭەش پالاتا ئەزاسى نوبېل تىنچلىق مۇكاپاتى كومىتېتىغا ئىمزالىق مەكتۇپ يوللاپ، ئۇنى نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزات كۆرسەتتى. 28-يانۋار 2019-يىللىق نورۋېگىيە رافتو كىشىلىك ھوقۇق مۇكاپاتىغا نامزاتلىقى كۆرسىتىلدى. ۋاشىنگتون شەھىرىدىكى ئەركىنلىك سارىيى 1943-يىلدىن تارتىپ ئەركىنلىك ۋە دېموكراتىيە ساھەسىدە ئاۋانگارتلىق رولىنى ئوينىغان شەخسلەرگە يىلدا بىر قېتىم تارقىتىپ كېلىۋاتقان ئەركىنلىك مۇكاپاتىنىڭ 2019-يىللىق ساھىبى خىتاي تۈرمىسىدىكى ئىلھام توختى بولدى. 2019-يىلى 8-ماي كۈنى ئاخشىمى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن مۇكاپات تارقىتىش مۇراسىمىدا ئەركىنلىك سارىيى ھەيئەت ئەزالىرى كومىتېتىنىڭ رەئىسى مايكل چېرتوف قارشى ئېلىش سۆزى قىلىپ، ھازىر دېموكراتىيە ۋە ئەركىنلىككە ئەڭ زور دەرىجىدە خىرىس پەيدا قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ بىرى بولغان خىتاينىڭ مىليونلىغان ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىغا قامىۋالغانلىقىنى ئالاھىدە مىسال قاتارىدا تەكىتلەپ ئۆتتى. ئامېرىكا يۇقىرى پالاتاسىنىڭ ئەزاسى كورى گاردنېر بۇ يىللىق ئەركىنلىك مۇكاپاتىنىڭ ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختىغا بېرىلگەنلىكى مۇناسىۋىتى بىلەن سۆز قىلىپ، ئۇنىڭ كەم تېپىلىدىغان گۆھەر كەبى ئۇيغۇر زىيالىيسى بولۇشىغا قارىماي، مۇددەتسىز قاماققا ھۆكۈم قىلىنغانلىقىنى، ئىلھام توختىغا چاپلانغان بۆلگۈنچىلىك جىنايىتىنىڭ ئۇنىڭ ئەمەلىي ئىش پائالىيەتلىرىگە قىلچە ماس كەلمەيدىغانلىقى، يەنە كېلىپ ئۇنىڭ قەھرىمانلارچە كۆكرەك كېرىپ ئالدىغا چىقىپ ھەقنى سۆزلەشتەك جاسارىتىنىڭ ھەممىلا كىشىگە ئىلھام بەخش ئېتىدىغانلىقىنى بىلدۈردى ۋە ئامېرىكىدىكى قىزى جەۋھەر ئىلھامنىڭ دادىسىغا ۋاكالىتەن بۇ يىلقى ئەركىنلىك مۇكاپاتىنى تاپشۇرۇۋالىدىغانلىقىنى ئېلان قىلغاندا، پۈتۈن زالدىكىلەر ئورۇنلىرىدىن تۇرۇپ قىزغىن ئالقىش ياغدۇردى. 30-سېنتەبىر كۈنى فرانسىيەدە ۋاسلاۋ خاۋېل كىشىلىك ھوقۇق مۇكاپاتىنى تارقىتىش مۇراسىمى ئۆتكۈزۈلدى. بۇ مۇكاپاتنىمۇ ئىلھام توختىغا ۋاكالىتەن ئىلھام توختىنى قوللاش گۇرۇپپىسىنىڭ باشلىقى ئەنۋەرجان ئەپەندى تاپشۇرۇپ ئالدى. ۋە 2019-يىل 24-ئۆكتەبىر كۈنى ئىلھام توختىغا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئەڭ ئالىي كىشىلىك ھوقۇق مۇكاپاتى بولغان ساخاروف مۇكاپاتى بېرىلدى ۋە بۇ خەۋەر غەرب تاراتقۇلىرىنىڭ ئەڭ قىزىق خەۋەر تېمىسى بولدى. فرانسىيەنىڭ ستراسبۇرگ شەھىرىدىكى ياۋروپا ئىتتىپاقىنىڭ مەركىزىدە 24-ئۆكتەبىر ئۆتكۈزۈلگەن ساخاروف مۇكاپاتىنى تارقىتىش مۇراسىمىدا ياۋروپا پارلامېنتىنىڭ رەئىسى داۋىد ساسسولى سۆز قىلىپ، ئىلھام توختىنىڭ ئۇيغۇر خىتاي خەلقلىرى ئارىسىدىكى دىئالوگ ۋە چۈشىنىشنى ئىلگىرى سۈرگەن بىر زىيالىي ئىكەنلىكىنى تىلغا ئالدى. مۇكاپات لەۋھەسىنىڭ خىتاي چىش-تىرناقلىرىغىچە چەكلەۋاتقان ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا لايىھەلىنىپ تەقدىم قىلىنىشىمۇ دىققەتلەردىن قاچمىدى ۋە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنى سۆيۈندۈردى. بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ جاپاكەش ۋە تۆھپىكار مىللەت ئوغلانىنىڭ ھايات ھېكايىسى، كۈرەش غايىسى ۋە ئۇنىڭ ئۈچۈن چەت ئەللەردە نېمىلەر قىلىنىشى مۇمكىنلىكى قاتارلىق مەزمۇنلار ئەتراپىدا سۆھبەت ئېلىپ بارىمىز. خوش، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئىلھام توختى ئەپەندىم ھەققىدىكى بۇ قىسقا فىلىمنى كۆرۈپ ئۆتتۇق. ئەمدى بۇنىڭ ئۈستىگە پاراڭلىشىمىز. دوكتور، ئىزنىڭىز بىلەن بۈگۈنكى ھەم تۈركىيەمىزگە يېڭى مېھمان ئۆزى يېڭى كەلدى، ھەم ئىستىقلال ئېكرانىمىزغا يېڭى مېھمان بولغانلىقى ئۈچۈن سىزنى بىراز بىر قىسقا بىر تونۇپ ئۆتسەك ئۆزىڭىزنى، ئۇنىڭ كەينىدىن سۆھبىتىمىزنى باشلىساق. رەھمەت. مېنىڭ ئىسمىم ئەنۋەر. فامىلەم جان. قوشۇپ دېسەكمۇ بولىدۇ، ئەنۋەر جان دەپ. خوش. مەن 1949-يىلى غۇلجا شەھىرىدە زىيالىي بىر ئائىلىنىڭ تۇنجى ئوغلى بولۇپ دۇنياغا كەلگەن. باشلانغۇچ مەكتەپنى غۇلجىدا تۈگىتىپ، 61-يىلى مۇھاجىر بولۇپ ئافغانىستانغا، 67-يىلى تۈركىيەگە ۋە 75-يىلى تۈركىيەدىن گېرمانىيەگە كۆچۈپ كەتكەن. 20 يىللىق بىر مۇخبىرلىق، ژۇرنالىستلىك ھاياتىم بار. ئازادلىق رادىيوسىدا، ئۇيغۇر تىلىدا. ئۇنىڭدىن كېيىن پېنسىيەگە چىقىپ، ئۆتكەن 25 يىلدىن بېرى ۋەتەننىڭ سىرتىدا تۇرۇپ، خەلقىمىزگە، ۋەتىنىمىزگە پايدىلىق قانداق ئىش قىلالايمىز دېگەن ساھەدە باش قاتۇرۇپ، قولۇمدىن كېلىشىچە خىزمەت قىلىشقا تىرىشىپ كېلىۋاتقان بىر ئۇيغۇر ئاكىڭىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. يەنە سىزدىن باشلاشنى ئۈمىد قىلىمەن. ئەمدى بۈگۈن شۇ، ئەلۋەتتە، يىللاردىن بۇيان ئىلھام توختىنى قوللاش گۇرۇپپىسى دەپ، بۇنىڭ باشچىلىقىنى قىلىپ، فىلىمدىن كۆرۈپ ئۆتكەندەك، نۇرغۇنلىغان مۇۋەپپەقىيەتلەر قولغا كەلگەن بولدى بۇنىڭكى. بۇ قۇرۇلۇش فىكرى، ئەلۋەتتە، ئىلھام توختى مۇئەللىم ھەققىدە ئۇزۇن-ئۇزۇن پاراڭلىشىمىز. بۇ پىكىر قانداق كەلدى؟ سىز قانداق تونۇدىڭىز ئىلھام توختىنى؟ سىز ئۇزۇن يىل بۇيان كىچىك ۋاقتىڭىزدا چىقىپ كېتىپ، مۇھاجىرەتتە ياشاۋاتقان بىر كىشى. ئىلھام ئەپەندىمنى مەن تونۇمايمەن شەخسەن، كۆرمىگەن. خوش. كۆرمىگەن. ئەمما بايا دەپ ئۆتكىنىمدەك، 20 نەچچە يىلدىن بېرى ياۋروپادا، دۇنيادا خەلقىمىز ئۈچۈن بىز نېمە قىلالايمىز ۋەتەننىڭ سىرتىدا تۇرۇپ دېگەن مەۋزۇدا باش قاتۇرۇپ، شۇ دائىرىدە ئەقلىمنىڭ يېتىشىچە، ئىمكانىمنىڭ بارىشىچە، گاھىدا يالغۇز، گاھىدا تەشكىلاتلار ئىچىدە پائالىيەت قىلىپ كېلىۋاتقان بىر ئۇيغۇر ئاكىڭىز بولۇش سۈپىتىم بىلەن، بۇ ئەقىللىق، پاراسەتلىك، ئۇزاقنى كۆرەلەيدىغان، ھەقىقىي رەھبەر سۈپىتىگە لايىق ئىلھام ئەپەندىمنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى ئاڭلاپ، بۇنىڭ قىلغان پائالىيەتلىرىنى ئاڭلاپ، كېيىن بۇنىڭ قولغا ئېلىنغانلىقى ۋە قىسقا ۋاقىت ئىچىدە ناھەق ئۆمۈرلۈك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى ئاڭلاپ، بىز قىلىدىغان، قىلىۋاتقان داۋاغا بۇنىڭكى پايدىسى بولىدىكەن. مەن ھېچ بولمىسا ئەتراپىمغا قانچىلىك كىشىلەرنى يىغالىسام، مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا چىقىرىپ، بىرىنچىسى، ئىلھام ئەپەندىمنىڭ ئازادلىقى ئۈچۈن بىر ۋەتەن سىرتىدا نېمە قىلالايمىز، بۇنى قىلىشقا تىرىشساق. ئىككىنچىدىن، ئىلھام ئەپەندىمنى خەلقئارادا تونۇشتۇرۇشقا غەيرەت قىلساق ۋە بۇ ئارقىلىق بىزنىڭ خەلقىمىزنىڭ بېشىدىكى زۇلۇمنى دۇنيا جامائەتچىلىكىگە تېخىمۇ ياخشى تونۇشتۇرالايمىزكەن دېگەن قانائەت بىلەن بۇ تەشكىلاتنى قۇرۇپ چىقىشقا قارار قىلدىم ۋە ئۆتكەن 4 يىلنىڭ ياغى، سىز دەپ ئۆتكەندەك، ئازمۇدۇر، كۆپمۇدۇر، بۇ ساھەدە ئۇتۇقلارنى قولغا كەلتۈردۇق دەپ ئويلايمەن. بىرىنچىدىن، بايا دەپ ئۆتۈلگەندەك، تۈركىيە ۋە تۈرك دۇنياسىنى ھېسابقا ئالمىغاندا، دۇنيادا، غەربىي دۇنيادا ئەڭ مەشھۇر دېگۈدەك يەتتە ئايرىم مۇكاپاتقا ئىگە بولدى. خىتاي زىيالىيلىرى تەرىپىدىن ئۇيغۇرلارنىڭ ماندېلاسى دەپ ئاتالدى. دۇنيا جامائەتچىلىكى تەرىپىدىن ئۇيغۇر زىيالىيسى دەپ ئاتالدى ۋە دۇنيادا ھەقىقەتەن، ھەقىقەتەن ئۆز خەلقى ئۈچۈن، ئۆز خەلقىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن، ھوقۇقلىرى ئۈچۈن ھەممە نەرسىنى دېگۈدەك پىدا قىلغان بىر ئەزىمەت سۈپىتىدە قوبۇل قىلىنىپ دېگەندەك ئەڭ مەشھۇر مۇكاپاتلارنى قولغا كەلتۈردى ۋە بۇنىڭغا مەن تەشكىلات بولۇشىمىز سۈپىتىمىز بىلەن ئازمىدۇر، كۆپمىدۇر ھەسسە قوشقان بولساق، بۇنىڭدىن مەن بەختىيارمەن. ھەقىقەتەن رەھمەت، كۆپ رەھمەت. مۇئەللىم، ئەمدى سىز ھەقىقەتەن ئىلھام توختى مۇئەللىم بىلەن ئۇزۇن يىللىق تونۇشقا، ھەتتا سىز ئوقۇغۇچىلىق، ھەم ئوقۇغۇچىسى، ھەم خىزمەتدىشى، ھەم سەپدىشى شەكلىدە ھاياتىڭىزدا بىر قانچە باسقۇچ ئىلھام توختى مۇئەللىم بىلەن ئۆتۈپتۇ ئەمدى. بۇنى مەلۇماتلاردىن بۇنى ئالدۇق. بىز ئىلھام توختى مۇئەللىمنىڭ قانداق بىر كىشىلىككە ئىگە كىشى ئىدى؟ بۇنى بىز سىزدىن بىرىنچى ئېغىزدىن بىر ئاڭلىساق. ئىلھام توختى مۇئەللىم ئالدى بىلەن بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ بۇ مەدەنىيەت ۋە كۈلتۈر مەركىزى كاشغەرنىڭ بەلكىم مېڭىسى دېگۈدەك مۇھىم بىر يەر بولغان ئارتۇشتا تۇغۇلغان. ئۇ يەردە تولۇق ئوتتۇرىنى تۈگىتىپ، ئۇنىۋېرسىتېت ئۈچۈن ئىچكىرىگە خىتايغا بېرىپ ئوقۇغان، يېتىشكەن. يەنى شۇنداق دېيىشكە بولىدۇكى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ رېجىمى مائارىپ تۈزۈلمىسى ئىچىدە يېتىشكەن ئۇيغۇرلارنىڭ، يالغۇز ئۇيغۇرلارنىڭ ئەمەس، جۇڭگودىكى باشقا تەقدىرداش مىللەتلەرنىڭ زىيالىيلىرى ئىچىدىكى يېگانە جەڭگىۋار، جەسۇر، ھەققانىيەتچى، ئاق كۆڭۈل، تىنچلىقپەرۋەر ۋە زوراۋانلىققا قارشى تىنچلىق يوللىرى بىلەن مەۋجۇت ياشاۋاتقان دۆلەتنىڭ قانۇن تۈزۈملىرى ئىچىدە بىرلىكتە ياشاش ئېھتىماللىقلىرى ئۈستىدە ئىزدەنگەن 20-، 21-ئەسىرنىڭ خەلقئارالىق سەۋىيەسىدىكى بىر زىيالىي دېيەلىشىمىز مۇمكىن. يەنى ئىلھام توختى رايون ھالقىغان، مىللەت ھالقىغان، خەلقئارالىق بىر تەپەككۇر قىلالايدىغان، ھەم يەرلىك، ھەم خەلقئارالىق، مىللەتلەر ئۈستى مۇشۇنداق بىر پاراسەت ۋە جاسارىتى بار. ئۆزى ياشاۋاتقان، ئىچىدىن چىققان مىللەتكە قارىتا نانكۆر ئەمەس. ئۇنىڭ ھەققىنى تۆلەش ئۈچۈن ھەممىدىن ۋاز كېچەلەيدىغان بىر پىدائىي دېيەلىشىمىز مۇمكىن. ئىلھام مۇئەللىمنىڭكى بۇ ھاياتىنى تەرىپلەش ئۈچۈن بەلكىم شۇ ئانكى مەۋجۇت ئۇيغۇر تىلىنىڭ نۇرغۇن سۈپەتلىرى سۈپەتلەشكە يەتمەسلىكى مۇمكىن. مەۋجۇت بۇ سۆزلۈك خەزىنىسىدىكى بەزى ئۇقۇملار ئىپادىلىيەلمەسلىكى مۇمكىن. يەنى بىزنىڭ بەلكىم 21-ئەسىردە، 20-ئەسىردە ئۇيغۇرنىڭ زىيالىيلىرى ئۆرنەك ئالىدىغان بىر زىيالىي، بىر مىللەتنىڭكى يىگىتى دېيەلىشىمىز مۇمكىن. رەھمەت. مەن شۇ يەرگە قىسقىچە بىر قوشۇمچە قىلىپ قوياي ئەمدى. چۈنكى پروفېسسور ئۇستازىمىز بۇ ئاتالمىنى دېمىدى. مەن جاسارەت قىلىمەن. چۈنكى مېنىڭ بىر نېمەم يوق ئۆزۈمچە. مەنچە ئىلھام ئەپەندىمنى مۇشۇ زامانىۋى، ھازىرقى دۇنيا شارائىتىگە مۇۋاپىق، خەلقىنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن يولنى ئۇزاقنى كۆرەلىگەن ھەقىقىي ئۇيغۇرنىڭ رەھبىرى. ئەگەر ۋە تەبىر توغرا كەلسە، بىزنىڭ ھازىرقى داھىيىمىز دەپ مەن شۇنداق چۈشىنىمەن. ۋە شۇنىڭ ئۈچۈنمۇ پۈتۈن ئىمكانلىرىمىز بىلەن مۇشۇ نەچچە يىلنىڭ ياغى مۇشۇ يولدا مېڭىۋاتىپتىمەن. بۇ مېنىڭ شەخسىي پىكرىم. بۇنىمۇ جامائىتىمىزنىڭ، دۇنيانىڭ، خەلقىمىزنىڭ ئاڭلاپ قېلىشىنى ئارزۇ قىلىمەن. چۈنكى نۇرغۇن مەن نەچچە كۈندىن بۇيان مۇشۇ پروگرامما تەييارلاش جەريانىدا نۇرغۇن غەربتىكى خىتاي دېموكراتلىرى بولسۇن، زىيالىيلىرى بولسۇن تونۇلغان ئىلھام توختىنى مۇشۇ كەلگۈسىدە، مەسىلەن، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلسا، شۇنىڭ رەئىسى بولۇشقا ئەڭ لايىق نامزات دەپ قارايدىكەن شۇ خىتاي زىيالىيلىرىنىڭكى كۆپىنچىسى. مەن نېمە قىلدىم. قەدىرلىك كۆرۈرمەنلەر، شۇنى ئەسلىتىپ قوياي. پروگرامما جەريانىدا نۇرغۇنلىغان كۆرۈرمەنلىرىمىز كۆرۈۋاتىدۇ. ھەر قانداق بەلكىم ئىلھام مۇئەللىمنى ۋەتەندىكى ۋاقىتلىرىدا ئوقۇغۇچىسى بولغان ياكى تونۇيدىغان قېرىنداشىمىز بولۇشى مۇمكىن. پروگراممىمىزغا بىۋاسىتە تېلېفون قىلالايسىلەر ياكى پىكرىڭلارنى بىلدۈرەلەيسىلەر. ئوچۇق تېلېفونىمىز، بۇنى ئەسلىتىپ قوياي دېدىم. ئەمدى يەنە مۇشۇنداق، ئەلۋەتتە، مۇكاپاتلىرىنىڭكى ئالغان، سىز سۆزلەپ ئۆتكەن يەتتە خىل مۇكاپاتنىڭكى ئەھمىيىتى ھەققىدىمۇ توختىلىمىز. ئۇنىڭدىن بۇرۇن، مۇئەللىم، فىلىمدىمۇ دېدۇق، ئىلھام توختى، نۇرغۇنلىغان كىشىلەر ئۇ ئىلھام توختىنىڭ قايسى بىر پىكرىگە ياكى ئېقىمغا تەۋە ئىكەنلىكىنى بىلىشەلمەي، بىرسى ئۇنداق باقتى، بىرسى مۇنداق باقتى. بىزگە نىسبەتەن، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ماندېلاسى ئۇ، بۇ ياكى مىللەتچى ئۇ دېگەندەك. سىزچە قايسى ئېقىمغا تەۋە بىر كىشى ئىدى؟ ئېقىمدىن سىزنىڭ قەستىڭىز نېمە؟ مەسىلەن، يا مەسىلەن، تۈركىيەدىكى نۇرغۇن ئېقىم بار، ياكى مىللەتچى ئېقىمدىكى، ياكى ئىسلامچى ئېقىمدىكى ۋە ياكى، مەسىلەن، خىتاي نېمىسىدە، مەسىلەن، ئۇنىڭكى سەلبىي تەسىرلەرنى مەن نەچچە كۈندىن بۇيان پروگرامما جەريانىدا سەلبىي پىكىردە قارايدىغانلارنىمۇ ئوتتۇرىغا قويىمىز، پاراڭلىشىمىز. چۈنكى ئۇ، مەسىلەن، سىرتتىكى دەۋاچىلارغا ئوخشاش شەرقىي تۈركىستان دېمىگەن. ئۇ پەقەت ئۇنى كېيىن پاراڭلىشىمىز. كىم دەيدۇ دېمىگەن؟ ھە. يا، مەسىلەن، ئۇ يەردە پەقەت ئۆزىنىڭ ھوقۇقىنى بىلەن ئاپتونومىيەدە، مەسىلەن، بىز خىتاي بىلەن بىرگە ياشايمىز دېگەن نەرسىنى، ئەلۋەتتە، خىتاينىڭ ئىچىدە تۇرۇپ ئۇنى دېيىش مۇمكىن ئەمەس ئەمدى. بۇنى ئەلۋەتتە ئېچىپ بېرىسىز ئەمدى ئۇندىن كېيىن. مېنىڭچە بولغان چاغدا ھەقسىزلىق قىلماسلىقىمىز كېرەك. بىز بىر مەسىلىنى مۇھاكىمە قىلغان چاغدا ماكان، زامان. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ئىلھام مۇئەللىم قاچان ياشىدى؟ قايسى دەۋردە؟ قانداق كۆز قاراشلىرىنى بايان قىلدى؟ خوش. ئەمدى ئىلھام مۇئەللىم، ئۇنىڭ ساۋاقداشلىرىنىڭكى ئوتتۇرا مەكتەپتىن تارتىپ مىللەتپەرۋەر، يۇرت سۆيەر، خەلقىنىڭ دەردىدە دەردلەنگەنلىكىنى ئوتتۇرا مەكتەپتىن تارتىپ، ھەتتا ئۇنىۋېرسىتېتتا، خىتاينىڭكى مانجۇرىيە رايونىدا ئوقۇش جەريانىدىمۇ ئاشۇ ئاتەشنى تاۋلىغانلىقىنى ساۋاقداشلىرىنىڭ بايان قىلغان بەزى پروگراممىلار بولدى. بىز 91دىن بېرى مەن تونۇيمەن. بېيجىڭدا خىزمەتكە چۈشكەندىن كېيىن بىز ئىزچىل يېقىندىن تونۇشتۇق. تاكى 2013 6-ئايغىچىلىك يۈزتۇرانە، يان-يان بىر تاۋاق تاماقنى بىز بىللە يېگەن، بىر چاينى بىرلىكتە ئىچكەن نۇرغۇن ئۆتمۈشلىرىمىز بولدى. ئەمدى ئۇ جۇڭگونىڭكى 2014 تۇتۇلۇشتىن بۇرۇنقى ۋەزىيىتىنى، ئۇ يەردىكى ئۇ پولىتىك ۋەزىيەتنى، ئۇيغۇرلارنىڭكى روھ ھالىتىنى، بۇلارنىڭ ھەممىسىنى بىلمەي تۇرۇپ، بۇ ۋەتەننىڭ سىرتىغا چىقىۋالغاندىن كېيىن بۇ يەردىكى بۇ قالپاقلار، شەمسىيەلەر بىلەن ئىلھام توختىنى قايسىنىڭغا ئولتۇرغۇزدۇم دېيىش، بۇ ئىنتايىن ھەقسىزلىق. خوش. بۇنى سىرتتىكىلەرگە ئىشلىتىسىز. ئۇنىڭ ئىچىدىكىگە پەرقلىق نەرسە. ئىلھام مۇئەللىم پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئۆزىنىڭ مىللىتىنى سۆيىدىغان، قارشىلىقسىز، ھېچقانداق بىر نەرسە كۈتمەي، يۇرتىنى قارشىلىقسىز سۆيىدىغان، ھەتتا ئۇ يۇرتتىكى باشقا بىزنىڭ يۇرتداش مىللەتلەر بار. قازاق، قىرغىز، موڭغۇل، شىۋەگىچىلىك. بۇلارنىڭ ھەممىسىنى ئاشۇ بىزنىڭ يۇرتنىڭ ئىنسانى، بىزنىڭ تەقدىرداشلىرىمىز دەپ سۆيگەن. ھەتتا بۇنىڭدىنمۇ ئۆتۈپ، خىتايلار بىلەن خەنزۇلارنىڭ ئارىسىدىكى پەرق، خەنزۇلارنىڭ ئىچىدە بۇ ھۇمانىست، ئىنسانپەرۋەر، ئويلىيالايدىغان ئىنسانلارنىڭ بارلىقىدىن ھەرىكەت قىلىپ، ئاشۇلار بىلەن ئەڭ جىق دىيالوگلاشقان. ھەتتا خىتاينىڭ ئىچىدىكى ئەڭ فاشىست، بىز خىتاي دەيدىغان، ئاشۇنداق مەلئۇنلار بىلەنمۇ ئۇزۇن-ئۇزۇن مۇنازىرىلەشكەن ۋە ئۇنىڭغا ئىنسانلىقىنى خاتىرىلەتكەن. يەكۈنلەيدىغان بولساق، ئىلھام مۇئەللىمنى بۇ چەت ئەللەردىكى ئىدېئولوگىيەلىك قېلىپلارغا سېلىشقا زورلاش ھەقسىزلىق. سالالمايسىز. ئەگەر بەك سالغىڭىز بولسا شۇ. مىللەتپەرۋەر، مىللەتچى ئەمەس، مىللەتپەرۋەر، يۇرتىنى سۆيىدىغان، ۋەتىنىنى، تۇغۇلغان، ئۆزى ئائىت بولغان، ئۇ بىز بۈگۈن شەرقىي تۈركىستان دېگەن يەرنى ھەممىدىن بەك سۆيىدىغان، ئىنسانپەرۋەر، ئىنسانىي تۇيغۇسى بولغان، ھەممە ئادەمنى ھۆرمەتلەيدىغان، سۆيىدىغان، ئىنسانپەرۋەر ئىنسانلار بىلەن بىرلىكتە ياشاشنىڭ مۇمكىنلىكىگە ئىشەنگەن، بۇ تار مىللەتچىلىك ۋە ياكى تار قەبىلىۋازلىقتىن ھالقىغان بىر زىيالىي، مۇئەللىم، ئىنسان يېتىشتۈرۈش ئۈچۈن ھەممە بەدەلنى تۆلەشكە رازى بولغان، ئۆزىنىڭ نۇرغۇن ئىمكانلىرىدىن قۇرۇق قالىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، نۇرغۇن ئىمكانلاردىن ۋاز كېچەلىگەن بىر پىداكار. ئىقتىساد دېسە، ئىقتىسادىي كۈچى بېيجىڭدىكى ھەر قانداق ئۇيغۇردىن ئالدىنقى ئورۇندا ئىدى خىزمەت قىلىۋاتقانلارنىڭ. ئاكادېمىك بىرىكىمى دېسىڭىز، ھەم ئاكادېمىك بىرىكىمى بار، ھەم سوتسىيال، كۈلتۈرەل بىرىكىمى بار، ھەممە نەرسىسى بار. ئائىلىسى بارتى. بېيجىڭدىكى ئۇيغۇرلار بىر بالا بىلەن توختاپ قالغان بولسا، ئىلھام مۇئەللىم ئۈچ بالىسى بارتى. مىللەت ئۈچۈن نوپۇسنىڭ مۇھىملىقىنى بىلەتتى. ئۆرنەك بىر شەخسىيەتتى. توخۇ يۈرەك بولماسلىق كېرەكلىكىنى، بۇ جۇڭگولۇقلارنىڭ سۆزىدىكى لىدىن چىقما، لىدىن قورقما. قانۇنسىزلىق قىلما، ئۇ دۆلەتتە ياشاۋاتقان بولساڭ، لېكىن قانۇننىڭ ئىچىدىكى پۈتۈن ھەققىڭنى ئال، ئۆزۈڭنىڭ كىملىكىڭنى قوغدا، ۋىجدانىڭ، ئىمانىڭ، غۇرۇرۇڭ بىلەن ياشا دېيەلىگەن ۋە بۇنى ئىسپاتلىيالىغان بىر ئۆرنەك شەخسىيەت. خوش. تامام. مەن يەنە قىسقىچە قوشۇمچە قىلىپ قويماقچى، ناھايىتى قىسقىچە. ئەلۋەتتە. ئەلۋەتتە، ھەممىمىز بىلىمىز، خىتاي كوممۇنىستلىرى تا 49-يىلى يۇرتىمىزنى بېسىۋالغاندىن بېرى بىزنى يوقىتىمىز، ئاسسىمىلياتسىيون قىلىمىز دەپ ھەرىكەت قىلىۋېتىپتۇ. بولۇپمۇ، ئەمما ئۈرۈمچى ۋەقەسىدىن، ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن ۋە شۇ يىللاردا بۇ ناھايىتى ئەۋج ئېلىپ، پىلانلاش، تېخىمۇ قاتتىق زۇلۇم قىلىشقا باشلىغان ۋاقىتتا ئىلھام ئەپەندىم بۇنى باشتىن سەزگەن. خوش. خىتاينىڭكى بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆزىگە خەتەر دەپ بىلگەنلىكى ۋە پۈتۈنلەي يوق قىلىش نىيىتىنىڭ بارلىقىنى سەزگەن. ۋە شۇنى سەزگەندىن كېيىن، شۇ مەۋجۇت شارائىتتا ھەم خىتاينىڭ قانۇنلىرىدىن پايدىلىنىپ، ھەم خەلقئارا قانۇنلاردىن پايدىلىنىپ، قانداق قىلىپ شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆز پېتىچە ساقلاپ قېلىش ئەڭ مۇھىملىقىنى بىلىپ يەتكەن. خوش. ھېلىقى بىز ئۇلۇغ غايىلىرىمىزگە يېتىشتىن ئاۋۋال، ئۇ ئىمكانلىرىمىز ھازىر بولمىغىنىغا كۆرە، ئەڭ مۇھىمى ما خەلق ساقلىنىپ قالسۇن. خەلقنى ساقلاپ قېلىش ئۈچۈن نېمە قىلىشىمىز كېرەك دەپ بۇ ساھەدە ناھايىتى چوڭقۇر ئىزدەنگەن ۋە شۇ پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويغان. بۇ پىكىرلىرى ئەگەر خىتايدا ئىنسابلىقراق، بۇرۇنقىغا ئوخشاش بەزى باشقا رەھبەرلەر بولغان بولسا، بەلكى شۇ ۋاقتىدىلا چىقىپ، مانا چىقىپ يۇرتۇڭنى باشقۇرغىن، مانا شۇ قانۇن ئاساسىدا دەپ چىقىپ ۋالىي قىلىپ قويۇشى مۇمكىن ئىدى. ئەمما قاتتىق قوللۇق بىر رەھبەر كەلگەنلىكى ئۈچۈن ۋە ئۇنىڭ نىيىتىنىڭ نېمە بولغانلىقىنى بىلىپ يەتكىنى ئۈچۈن، بۇنى ھازىر ئاۋۋال جىمىقتۇرماقچى بولدى ۋە تۇتۇپ قامىدى، ئۆمۈرلۈك كېسىۋەتتى ۋە ئۇنىڭدىن كېيىن مانا جازا لاگېرلىرىنى باشلاپ، ئۆتكەن 2-3 يىلنىڭ ياغى خەلقىمىزنى پۈتۈنلەي قىرغىن قىلىمەن دېگەن سىياسىتىنى بار كۈچى بىلەن ئەمەلگە ئاشۇرۇۋېتىپتۇ. خوش. ئەمدى ھېلىقى سىزنىڭ سوئالىڭىزغا مەن شۇ جۈملە بىلەن جاۋاب بېرىمەن. يەنى ئىلھام توختىنى مۇنداق تونۇغانلار بار، بۇنداق تونۇغانلار بار دېگەن نېمە كەلگەندە، دېمەك، پۈتۈن دۇنيا تونۇغان، تەقدىرلىگەن ئىلھام توختىنى بىز ئۆزىمىز تېخى تونۇيالمىدۇق دېمەكچىمەن. رەھمەت. رەھمەت. بۇ يەردە دەرۋىشنىڭ فىكرى نېمە بولسا، زىكرى ئۇ دېگەن پەلسەپە بويىچە ئۇ ھەر خىل سۈپەتلەرنى چاپلىغانلار ئەمەلىيەتتە ئاشۇ سۈپەتكە ئائىت شەخسلەردۇر. مەسىلەن، ئىلھام مۇئەللىمگە تېررورىست دېگىنى ئۆزى تېررورىست. ئىلھام مۇئەللىمگە ئۇچى بۇچى دېگىنى ئۆزى ئاشۇنداق. يا ئىلھام مۇئەللىمنى سىز تونۇدىڭىزمۇ؟ ماقالىلىرىنى ئوقۇدىڭىزمۇ؟ ھەمسۆھبەت بولدىڭىزمۇ؟ خوش. بۇنىڭغا قاراش كېرەك. بۈگۈن دۇنيا، مەدەنىي دۇنيا، بىزنىڭ ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىدىكى مۇئەييەن سەۋىيەدىكى ئىنسانلار ئىلھام مۇئەللىمنى تونۇيدۇ. مەن مۇشۇ پروگرامما، مۇشۇ نەچچە ھەپتىدىن بۇيان پروگرامما تەييارلاش جەريانىدا نۇرغۇنلىغان ماقالىلەر بولسۇن، ئۆز ۋاقتىدىكى خىزمەت جەريانى بولسۇن، قولۇمدىن كەلگەنچە تونۇشقا تىرىشتىم ئىلھام توختى مۇئەللىمنى. ھەقىقەتەن، يەنى دادىسىمۇ ئۆزى 2 ياش ۋاقتىدا خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن، ئەمەلىيەتتە خىتايلار تەرىپىدىن بېيجىڭدا شۇ مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتۇلغان، كېيىن لەنجۇ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇپ، كېيىن كەپ، ۋەتەندە خىزمەتكە ئورۇنلاشتۇرۇلۇپ، كېيىن ئاتالمىش مەدەنىيەت ئىنقىلابى باشلىغاندا، بۇ شۇ يەردە قىيىن-قىستاقلار بىلەن ئۆلتۈرۈلۈپتىكەن. 25 ياش ۋاقتىدا، دادىسى 25 ياش ۋاقتىدا، ئۆزى شۇ ۋاقتىدا 2 ياش ۋاقتىدا ئىكەن. يولۇم ۋە غايەم دېگەن كىتابتىمۇ بۇنى بەھس قىپتۇ، سۆزلەپتۇ. ۋە شۇ ئانىسى تۆت بالىنى ناھايىتى زور قىيىنچىلىق، ئېغىر ئىشلاردا ئىشلەپ تۇرۇپ، بېقىپ چوڭ قىپتىكەن ئەمدى. ئىنسان ھەقىقەتەن ئەمدى كېيىن ئىلھام توختى مۇئەللىمنىڭكى يەنە شۇ بېيجىڭدىكى مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇشى، خىزمەت تۈگىگەندىن كېيىن شۇ يەرگە ئىشقا ئورۇنلىشىپ، پۈتۈن تا مۇشۇ نېمىگىچە، پاكىستانغىچە، ھەر قايسى ئەتراپتىكى ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەردە زىيارەتتە بولۇپ، تەتقىقات ئېلىپ بېرىش جەريانلىرىدا خىتاينىڭ ھۆكۈمەتلىرىگە سۇنغان تەكلىپلىرى ۋە ھېس قىلىپ، ئەتىگە مۇشۇ ئافغانىستاندىكىمۇ قان ئېقىۋاتقان بۇ ئەھۋالنىڭكى، بۇ سىياسەت بۇنداق داۋام قىلىۋەرسە، شەرقىي تۈركىستاندىمۇ بولىدىغانلىقىنى، بىزنىڭ ۋەتەندىمۇ بۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن، مەسىلەن، ئۇ سۇنغانغا، مەسىلەن، بۈگۈن مەن ئويلاپ قالدىمكى، خىتايدا نورمالدا بىر دۆلەت ئەقلى دەيدىغان بىر نەرسە بولسا، ئىلھام توختى مۇئەللىمنىڭ سۇنغان بۇ نەرسىلىرى، يەنى خىتايغىمۇ ھېچقانداق بىر زىيىنى يوق نەرسىنى سۇنۇپتىكەن-دە ئەمدى. يەنى خىتاينىڭ تىنچ، ھەممە نەرسىسىنى، مەسىلەن، ھازىر شۇنى سىز دېگەندەك ئەقلى بولسا نورمالدا رەئىس قىلىپ قويىدىكەن ئەمدى. مەن دېدىم-دە بۇنى ئەمدى. توپتوغرا. شۇنداق بىر ھېلىقى يا مەسىلەن شەرقىي تۈركىستان قۇرىمەن دېمەكلىككەن، تامامەن پۈتۈنلەي سىز دېگەندەك قانۇندىن چىقما، قانۇننىڭ ھېلىقى ھەممىسى تۇرۇپ تۇرۇپ، پۈتۈن شۇ قانۇنلارنى مىسال كەلتۈرۈپ تۇرۇپ، جۇڭگونىڭ بىرلىكى دەپ تۇرۇپ ئوتتۇرىغا قويغان بىر نەرسىلىرىگە ئېرىشكەن نەتىجە بۇ بولدى ئەمدى. سىزچە بۇ ئىش بېشىغا كەلگىنى خىتايدا، يەنى شەرقىي تۈركىستاندا ئىلھام توختى مۇئەللىمگە ئوخشاش بىر ھەرىكەت قىلماقچى بولغان ئادەمنىڭ تامامەن مۇشۇنداق مەغلۇپ بولىدىغانلىقىنى كۆرسىتەمدۇ؟ ئەمدى شۇنىڭغا قاراش كېرەكچۇ. بۇ جۇڭگولۇقلار، خۇاشيالار ئەڭ ئاز 2500 يىللىق بىر مەدەنىيەت تارىخى بار. خوش. ئەمما بۇ مەدەنىيەت تارىخىنىڭكى مۇئەييەن ئۇنسۇرلىرى، ئامىللىرى بەزىدە بەكرەك ئالدىغا چىقىرىلىدۇ، بەزىلىرى بىراز ئىككىنچى پىلاندا قالىدۇ. بۇ دۆلەتلەرنىڭكى، مىسال، سىز دېگەن دۆلەت ئەقلى. ئەمدى خىتايلارنىڭكى ھېلىقى پەلسەپىسىنى بىلىش كېرەك. خىتايلارنىڭ پەلسەپىسىدە پەرق تەھدىت. بۇنى بىلمەمتى دەيمەنغۇ مەن ئىلھام توختى. كىم؟ ئىلھام مۇئەللىم ناھايىتى ئوبدان بىلىدۇ بۇنى. لېكىن خىتايلارنىڭ ئىچىدە خەنزۇلارنىڭ بولۇش مۇمكىنچىلىكىنى، ھۇمانىست، ئىنسانپەرۋەر ئويلايدىغانلار، يەنى بار ئىدى. بىز بېيجىڭدا بىز بىللە ئىشلىگەن خىتايلار بىلەن بارتى، ھەم خەنزۇلار بارتى. بۇ خەنزۇ دېگىنىمىز بەزى مەسىلىلەرگە ئىنسانىي ئويلىيالايدىغانلار. ئاشۇ ئىنسانىي ئويلىيالايدىغان خىتايلار بىلەن، خەنزۇلار بىلەن بىز سائەتلەرچە ئولتۇرۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، تىبەت مەسىلىسىنى، ھەتتا خىتاينىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى رايونلار ئارا تەڭپۇڭسىزلىقنى، خىتاينىڭ ئىچىدىكى بۇ ئەرز شىكايەتچىلەر مەسىلىسىنى، بۇ دېھقان ئىشلەمچى مەسىلىسى ۋە ھاكازانى مۇلاھىزە مۇزاكىرە قىلاتتۇق. ئۇنى ئىنسانىي بىر شەكىلدە ھەل قىلىشنىڭ تەدبىرلىرى ئۈستىدە. ئىلھام مۇئەللىممۇ مۇشۇنداق قايغۇ بىلەن ھازىرلىغان نۇرغۇن راپورلىرىنى، دوكلاتلىرىنى سۇنغان. بىزدىمۇ سۇنغان. بىز ئىشلىگەن بىر مۇنچە بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى زەھەرلىك چېكىملىك، ئەيدىز، ئىشلەمچى مەسىلىسى، ئاناندىن كېيىن رايونلار ئارا تەڭپۇڭسىزلىق ۋە يا قانۇننىڭ ئىجرا قىلىنماسلىقى تۈپەيلى ئىشقا ئورۇنلاشتۇرۇشتىكى ئايرىمچىلىقلار. خوش. ئەمما بۇنى ھۆكۈمەتنىڭكى مۇئەييەن يەرلىرىدە جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسى ھاكىم بولغان يەردە مۇنداق بىر ئىدېئولوگىيە بار. ئىدىيەنى بىرلىككە كەلتۈرۈش دەيدىغان. پارتىيە مەركىزى بىلەن بىرلىكتە پىكىر بىرلىكى دەيدىغان. ئەمدى مەركىزىي ھۆكۈمەت سىزگە مەلۇم ئالتە ۋە ياكى يەتتە كىشىلىك بىر سىياسىي بيۇرو بار. خوش. بۇنىڭ ئىچىدە بۇلار ئالغان قارار تۆۋەنگىچىلىك، تۆۋەنگە بارغۇچىلىك قار توپىدەك يۇمىلاپ، 5 گرام بولسا، خوتەنگە بارغۇچىلىك 5 كىلوغا ئايلىنىدۇ بۇ نەرسە ئەمدى. خوش. چۈنكى جۇڭگو دېگەن يەردە قانۇننى نازارەت قىلىدىغان بىر مېخانىزمى يوق. قانۇن ئىجرا قىلىنىۋاتامدۇ، قىلىنمايۋاتامدۇ، ئۇنى تەكشۈرىدىغان نەرسە يوق. چۈنكى جۇڭگونىڭكى سوت سىستېمىسىدا پارتىيە كومىتېتى بار. پارتىيە كومىتېتى سوتتىكى بىر قانۇنسىز ئىش قىلغان بىر پارتىيەنىڭ سېكرېتارى، شۇجىسىنى سوتقا تارتىش مۇمكىنمۇ؟ ئوخشاش بىر پارتىيەنىڭكى. ئەمما بۇ يەردە بۇ كوممۇنىستىك پارتىيەنىڭكى كېيىنكى ۋاقىتتا غالجىرلىشىپ كېتىشىنىڭكى بىردىنبىر سەۋەبلىرىدىن بىرسى، كوممۇنىستىك پارتىيە 90-يىللاردىن كېيىن، بولۇپمۇ 2000-يىللاردىن كېيىن نەزەرىيە ئىشلەپ چىقىرالمىدى. خوش. نەزەرىيە ئىشلەپ چىقىرالمىغاندىن كېيىن كوممۇنىست پارتىيە ئۆلۈشكە باشلايدۇ. ئۆلۈشتىن بۇرۇن ناتسىونال سوتسىيالىزم دېگەن مىللەتچى سوتسىيالىزمغا، كېيىن فاشىزمغا ئايلىنىدۇ. شى جىنپىڭ بىلەن بۇ باشلايدىغانلىقىنى بېيجىڭدىكىلەر، خىتايلارنى ۋە كوممۇنىستىك پارتىيىنى تونۇيدىغان بىزگە ئوخشاش، ئىلھام مۇئەللىمگە ئوخشاشلا بىلەتتۇق، بىلەتتى. خوش. چۈنكى بۇ قاتتىق قوللار ھاكىمىيەت بېشىغا كەلگەن چاغدا پۈتۈن ئۆزىگە ئوخشاشلارنى ئىشقا ئورۇنلاشتۇرىدۇ. ئۇلار ئۇ قانۇننى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، سىياسىي خاھىشى بىلەن، ئۇ مىللەتچى بولۇپ كەتتى ئەمەسمۇ كېيىنكى ۋاقىتتا؟ بۇ كوممۇنىستىك پارتىيە بولۇپمۇ جياڭ زېمىندىن ئېتىبارەن. شۇڭا ئىلھام مۇئەللىمنىڭكى ۋە جۇڭگونىڭ ئىچىدىكى نۇرغۇن باشقا زىيالىي پروفېسسورلارنىڭكى مەركىزىي ھۆكۈمەتكە سۇنغان نۇرغۇن دوكلاتلىرى بار، تەتقىقات نەتىجىلىرى بار. بۇنى بىر تەرەپكە قاراپ قويۇپ، بۇلار پەرق تەھدىت پەلسەپىسى بويىچە بۇ باشتا ئۇيغۇرلارنى دۈشمەن مىللەت قىلىپ ياراتتى. يەنە بىر جەھەتتىن كوممۇنىستىك پارتىيە ئۆزىنىڭ ئەزالىرىنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن دائىما بىر تەھدىت تېپىپ چىقىشى كېرەك. ئىچكى تەھدىت، تاشقى تەھدىت. تاشقى تەھدىت دائىما نېمە ئىدى؟ ئامېرىكا، ياپونىيە ۋە ھاكازا. ئىچكى تەھدىت بۇرۇن ئەكسىل ئىنقىلابچى، ئۇچى بۇچى بولغان بولسا، 90-يىللاردىن، 95تىن كېيىن دۆلەتنىڭ قولى بىلەن ئۇ 7-نومۇرلۇق قىزىل ھۆججەت ئوتتۇرىغا چىققاندىن ئېتىبارەن ئۇيغۇرلارنى قەدەممۇ قەدەم مارژىناللاشتۇرۇش ئارقىلىق دۈشمەن مىللەت قىلىپ ياساپ چىقتى. بۇ جەرياندا ئىلھام مۇئەللىمنىڭ 2006دا قۇرغان بۇ ئۇيغۇر بىز تور بېكىتىنىڭ مەقسىتى بۇ دۈشمەنلەشتۈرۈشكە قارشى، خىتايلارغا، خەنزۇلارغا چۈشەندۈرۈش، بۇ مىللەت، بۇ ھۆكۈمەت تەشۋىق قىلىۋاتقاندەك ئەمەس. خوش. بۇ مىللەت ماندا، ماندا، ماندا مىللەت. مەيەردە ماندا، ماندا ھەقسىزلىقلار بار. بۇنى قىلغاندىن كېيىن، ئويۇن قۇرغۇچىلار بار ئەمدى. كوممۇنىستىك پارتىيەنىڭ. خوش. ئويۇن قۇرغۇچىلارنىڭ ئويۇنىنى بۇزۇۋېتىشكە باشلىدى ئىلھام مۇئەللىم. نورمال بىر مەنتىقە يۈرۈتكەن چاغدا كۆپ مىللەتلىك دۆلەتلەرنىڭكى تەجرىبىسى شۇ. بىرلىكتە ياشاش كۈلتۈرىنى تەرەققىي قىلدۇرۇش، ئۆزئارا چۈشىنىشنى ئىلگىرى سۈرۈش، ئايرىمچىلىقنى تۈگىتىپ، كۆپ خىللىقنى ئىلگىرى سۈرۈش. خوش. بۇنى ئىلھام مۇئەللىمنىڭ تەرغىب قىلغان ۋە ياكى جۇڭگودىكى باشقا بۇ ئىنسانلارنىڭ بۇ پەلسەپىسى، بۇ 2000-يىللاردىن كېيىن ھاكىمىيەتتە تېخىدىنمۇ باسقىن بولغان بۇ رادىكاللار تەرىپىدىن قوبۇل قىلىنمىدى، تەھدىت شەكلىدە كۆرۈلدى. خوش. ئىلھام مۇئەللىمنىڭ كۆز قارىشى نېمە ئۈچۈن 2014تە تۇتۇلغان دەيدۇ. زىيانلىق دەپ ئېلىنىپ تۈرمىگە تاشلاندى. 2007دە ئىلھام مۇئەللىم ئۇنىڭدىن جىق گەپلەرنى قىلىۋاتقان. خوش. 2009نىڭ ئالدى كەينىدە بايام ئەنۋەرجان ئاكىمىز دېگەندەك بىر مۇنچە نەرسىلەر بار. چۈنكى 2013تە خىتايغا ھاكىمىيەت بېشىغا چىققان شى جىنپىڭ ۋە ئۇنىڭ قورچاق دائىرىلىرى كوممۇنىستىك پارتىيە تارىخىدىكى ئەڭ رادىكال فاشىست گۇرۇپپا. بۇلار ئۇ ئۆزىنىڭ قانۇنىنى، ھېچبىر نەرسىنى تونۇماي، ئۇ قارشىسىدىكى پۈتۈن تەھدىت دەپ ئويلىغان ھەممە نەرسىنى جىمىقتۇرۇشقا باشلىدى. ھالبۇكى، ئىلھام مۇئەللىم خەلقئارا سەۋىيەدىن قارىغان چېغىڭىزدا، بۈگۈن خەلقئارادىكى نۇرغۇن ئىنسانلار، دۆلەتلەر، تەشكىلاتلار نېمە ئۈچۈن مۇكاپات بېرىۋاتىدۇ؟ ئىلھام مۇئەللىم تەرغىب قىلىۋاتقان نەرسە خەلقئارا سەۋىيەدىكى ئىنساننىڭكى تىنچلىق ئىچىدە بىر-بىرىنى ئۆتەلمەي، ئۆزىنىڭ ھەققىنى ئېلىپ، خالىسا سەلپ دېتېرمىناتسىيون بىلەن ئايرىلىپ چىقىپ كەتسە بولاۋېرىدۇ. خالىسا بىرلىكتە ياشاش كېرەك، لېكىن ھەر كىم ئۆزىنىڭ چېگراسىنى، ھەددىنى بىلىشى كېرەك. بۇ نېمە دېگەن چاغدا، ئۇ دۆلەتنىڭ قانۇنى. قانۇن ئىجرا بولغان چاغدا قانۇن ھەر قايسى گۇرۇپپىلارنىڭ، مىللەتلەرنىڭ، دىنلارنىڭ ھەق ھوقۇقىنى بەلگىلىگەن. بۇ بۈگۈن دۇنيادىكى راۋاجدىكى ئەڭ ئىلغار مەدەنىيەت ئامىلى. كۆپ كۈلتۈرچىلىك، كۆپ خىللىق، بىرلىكتە ياشاش. ئىلھام مۇئەللىم بۇنى ئۇ 90-يىللاردا كۆرۈپ يەتكەن، 2000-يىللاردا نەزەرىيەسىنى ئىشلەپ، تەتقىقاتى بىلەن ئوتتۇرىغا چىقارغان نەتىجىلىرى بىلەن بىر-بىر ئوتتۇرىغا قويغان بۇنى. سىزنىڭ بىر گېپىڭىز بار. ھە، راست، ناھايىتى، ئۇستاز ناھايىتى ئىلمىي بۇنى تەتقىق قىلىپ ئۆتتى. ھەم ئۆزى بىللە ياشىغاچقا، كۆرگەچكە، خىتاينىڭ ئىچكى سىياسىتىنى بىلگەچكە، ئەمدى ھېلىقى تاشقى دۇنياغا خىتاي ھاكىمىيىتى، بىز كۆپ مىللەتلىك خەلق، بۇ يەردە 46 مىللەت بار، بىلمەم، 48مۇ نەچچە ئاپتونوم ۋىلايەت، ئاپتونوم ئۆلكىلەر بار. بىز مىللەتلەر دوستلۇقىنى تەشۋىق قىلىمىز، تەرغىب قىلىمىز. ھەممە ئادەم ئۆز ياشاش ئەركىنلىكى بار دەپ تەشۋىق قىلىدۇ دۇنياغا. خوش، خوش. شۇنداق بىر شارائىتتا، ئىلھام ئەپەندىمنىڭ ئەينى شۇ پىرىنسىپنى ئاساس قىلىپ ئوتتۇرىغا چىققاندا، خىتاي ھاكىمىيىتىنىڭ بۇنى تۇتۇۋېلىپ، مانا، مۇشۇ بىز تەشۋىق قىلغان مۇشۇنداق ئادەم چىقتى دەپ، بۇنىڭدىن پايدىلىنىش ئورنىغا ئۇنى ئۆمۈرلۈك كېسىۋەتكىنى دۇنيا جامائەتچىلىكى مېنى ئويلاندۇردى. دېمەك، بۇ يالغانچى تۈزۈمكەن، يالغان گەپ قىلىدىكەن. ئاغزىدا دېگەن گەپ بىلەن ئەمەلىي سىياسىتى قىلمايدىكەن دەپ. چۈنكى ئىلھام ئەپەندىنىڭ پۈتۈن ئىدىيەسى، تەكلىپىنى 7، 8، 10 يىلدىن بېرى پۈتۈن دۇنيا كۆزىتىپ كەلگەن. توغرا. شۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ دۇنيا قوپۇپ، بۇنى تەرغىب قىلغان ۋاقىتتا مانا، بايا دەپ ئۆتكەندەك بىر مۇنچە مۇكاپاتلارغا بۇنى لايىق كۆردى ۋە تەقدىرلىدى. بۇ يەردە، دېمەككى، ئەسلىدە، ھېلىقى بايا سىز ئوتتۇرىغا ساۋال قويغاندەك، خىتاي ھۆكۈمىتى بۇنىڭدىن پايدىلىنىشى كېرەكتى. ئەلۋەتتە. دۇنيامۇ شۇنداق دېگۈلۈك. سەن بۇنىڭدىن ئەگەر تىنچلىقپەرۋەر بولساڭ، مىللەتلەر دوستلۇقىنى تەرغىب قىلىدىغان بولساڭ، ئەشەدە، دۇنيادا تىنچلىقنى، بەرقارارلىقنى خالايدىغان بولساڭ، دېمەك، مۇشۇنداق ئادەم چىقىپتىغۇ. سەن ئۇيغۇرلارنى ئاتالمىش تېررورىست دەۋاتىسەن، ئاتالمىش بۆلگۈنچى دەۋاتىسەن، ئاتالمىش مۇتەئەسسىپ دەۋاتىسەن. مانا چىقىپتىغۇ. ئۆزەڭ تەربىيەلىگەن، كوممۇنىست پارتىيەنىڭ ئەزاسى بولغان، ئۆزەڭ ئىشەنچ قىلغان، بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا خىزمەت قىلىۋاتقان ئىنسان چىقىپ، ئاشۇ ئۆزەڭنىڭ قانۇنىغا كۆرە مۇشۇ تەكلىپنى ئوتتۇرىغا قويسا، سەن بۇنى نېمىشقا بۇنى نېمە قىلىسەن دەپ، دۇنيانىڭ قوزغالغىنى، خىتاي ئاشۇنداق قىلىپ بۇنى جىمىقتۇرىمەن دېگەن بولسا، پۈتۈن دۇنيانىڭ قوزغىلىپ بۈگۈن، مەسىلەن، بايا كۆرۈپ ئۆتتۇق، ئاشۇ مۇكاپاتلارنى بېرىشتىكى سەۋەب، دېمەككى، ئۇستازىمىز دەپ ئۆتكەندەك، خەلقئارا قانۇنغا، دىپلوماتىيەگە، خەلقئارا مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىغا بىرلەشكەن مىللەت تەشكىلاتىنىڭ خارتىيەسىدە بېكىتىلگەن. شۇنىڭغا مۇۋاپىق ھەرىكەت قىلغان بىرسىنى، دېمەك، ئۆمۈرلۈك كېسىۋەتكىنىگە كۆرە، دېمەككى، بۇ دۇنيا بىلەن ھەمكارلىشىپ ئىشلەيدىغان بىر تۈزۈم ئەمەسكەن دېگەن قانائەت بىلەن مۇنداق نېمە قىلدى. ئەمدى بىزنىڭ داۋامىز قانچىلىك پايدىلىق بولدى دېدىڭىز بايىدا. ئەمدى مۇشۇنداق بىرسىنىڭ ئۆمۈرلۈك كېسىۋېتىلىشى خىتاينىڭ ھەقىقىي ھەم ھەپتە بەجرىسىنى دۇنيادا مەلۇم قىلدى. ۋە بىز قىلىۋاتقان داۋاغا بۇ ھەسسىلەرچە قوشۇپ، نېمە قىلىپ، دېمەككى، ئۇيغۇرلار قىلىۋاتقان داۋا ھەقلىقكەن. ئۇلارنىڭ بېشىدىكى زۇلۇم ھەق، توغرىكەن. بىز بۇنىڭغا ئىگە چىقايلى دەپ، مانا ئۆتكەن يىل، مۇشۇ ئۆتكەن 2-3 يىلنىڭ ياغى 30-40 دۆلەتنىڭكى بىزنى ھېچ تونۇمايدىغان، 10 مىڭ، 15 مىڭ كىلومېتىر ئۇزاقتا تۇرغان دۆلەتلەرنىڭكى ئۇيغۇر ھوقۇقلىرىنى قوغداپ چىقىشى خىتايغا قارشى، بۇ دا مۇشۇ ئىلھام ئەپەندىمنىڭكى پىداكارلىقى، ئوتتۇرىغا قويغان پىكىر، ۋىزىيونى، ئىلگىرىنى كۆرۈش پىلانلىرىدىن پايدىلىق بولدى دەپ بىلىمەن. خوش. رەھمەت. مۇكاپاتلارنىڭكى سۆزى ئېچىلغانىكەن. بۇ توغرىسىدا بىراز پاراڭلاشساق، دېگىنىڭىزدەك، يەتتە خىل رەسمىي چوڭ خەلقئارالىق مۇكاپاتقا ئېرىشىپتۇ. بولۇپمۇ 2019-يىلى، 2018، 19 يىلى ئاجايىپ ئارقا-ئارقىدىن ئىككى چوڭ مۇكاپاتنى ئالدى ئەڭ ئاخىرىدا. ئەلۋەتتە، ئۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن خەلقئارالىق نوبېلغا بولسۇن نامزات قىلىپ كۆرسىتىلگەن نېمىلىرى بار. بۇ ھەقتە بىراز قىسقىچە بەھس ئەتكەن بولسىڭىز، بۇنىڭكى، بۇ مۇكاپاتلارنىڭ ئەھمىيىتى نېمە دېگەندەك. ئەلۋەتتە. 2016-يىلى، 2017-يىلى گېرمانىيە شەھىرىدە بۇرۇنقى بىرىنچى دېموكراتىك گېرمانىيە جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى بولغان ۋايمار شەھىرىدە، شۇ ۋايمار شەھىرىنىڭكى ئەركىنلىك مۇكاپاتىنى ئىلھام ئەپەندىمگە بەردى ۋە ئۇ كىشىنىڭ نامىدىن مەن بېرىپ بۇنى ئالدىم. شۇ ۋاقتىدا بۇ مۇكاپاتنىڭ بېرىلىشى، بۆلگۈنچى تېررورىستقا بۇ مۇكاپاتنىڭ بېرىلىشى گېرمانىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى دوستلۇق مۇناسىۋەتلىرىگە قاتتىق تەسىر يەتكۈزىدۇ دېگەن دىپلوماتىك نوتىنى گېرمانىيە ھۆكۈمىتىگە تاپشۇردى خىتاي ھۆكۈمىتى. ئۇنىڭدىن كېيىن ئارىدىن ئىككى مۇكاپات بار، يەنى بۇلارنى ئاتلاپ ئۆتۈپ كەتسەك، 2017، بۇ يىل ۋاتسلاف ھاۋېل مۇكاپاتىنى ئالغان ۋاقتىدا ئۇنىڭدىنمۇ قاتتىقراق ياۋروپا ئىتتىپاقى بىلەن، ياۋروپا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرگە چوڭ دەخلى يەتكۈزىدۇ دەپ تەھدىت قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئارىدىن 1-2 ئاي ئۆتكەندىن كېيىن ساخاروف مۇكاپاتىنى ئالدى. ئاندرېي ساخاروف دېگەن بۇرۇنقى سوۋېت ئىتتىپاقى ۋاقتىدا، شۇ بۇرۇنقى ئەمدى سوۋېت ئىتتىپاقىنىڭ خەلقى شۇ ۋاقتىدىكى، بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارمۇ بار، قازاق، ئۇيغۇر، قازاق، ئۆزبەك، ئورۇسلار دېگەندەك، شۇلارنىڭ ھوقۇقلىرىنى قوغدىغىنى ئۈچۈن ئون نەچچە يىل سىبىردىكى ئارخىپېلاگ دېگەن تۈرمىدە سۈرگۈندە ياتقان بىر رۇس زىيالىيسى ئەمدى. ئۇ كىشى كېيىن ئازاد، سوۋېت ئىتتىپاقى بىر تەرەپ بولۇپ، ئازاد بولغاندىن كېيىن، ياۋروپادىكى شۇ ۋاقىتتىكى 27 دۆلەت ئۇ كىشىنىڭ نامىغا بۇ مۇكاپاتنى تىكلىگەن. دېمەككى، خەلقى ئۈچۈن مۇشۇنداق كۈرەشكەن ئىنسانلارغا بېرىمىز دەپ بۇ مۇكاپاتنى تىكلىگەن. ئۇنىڭدىن بۇرۇنقى ۋاتسلاۋ ھاۋېل دېگەن ئادەم 80-يىللارنىڭ ئاخىرىدا سوۋېت ئىتتىپاقىغا قارشى چېخوسلوۋاكىيەنىڭ ئەركىنلىكىنى، ئازادلىقىنى قوغداپ ئىنقىلاب باشلاتقان كىشى. بۇ مۇكاپاتلار شۇ كىشىلەرنىڭ نامىغا. خوش. ئەمما بۇنىڭدىن كېيىن ئاشۇنداق جان پىدا بولۇپ خىزمەت قىلغان، ئىرقىدىن، دىنىدىن، مىللىتىدىن، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، شۇنداق ئىنسانلارغا بېرىلىدۇ دەپ بېكىتكەن، بېكىتىلگەن. ئەمدى بۇلارنىڭ ئەينى يىلدا، 10 مىڭ كىلومېتىر ئۇزاقتىكى ۋە دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتىمەن دەپ مۇشەلەرگىچە قول ئۇزىتىۋاتقان بىر كۈچلۈك دۆلەت تەرىپىدىن ئاتالمىش تېررورىست دەپ قاماق تاشلانغان بىرىگە بېرىلىشى، دېمەك، ئەمدى دۇنيا جامائەتچىلىكىدىن بىز ئۇيغۇرلار، بىز ھېسداشلىق تەلەپ قىلىدىغان بولساق، قوللاش تەلەپ قىلىدىغان بولساق، مەنچە مۇشۇ مۇكاپاتلار ئارقىلىق بىزنى تولۇق قوللىدى دېگىنى بولىدۇ. چۈنكى شۇلارنىڭ، شۇ ئۇيغۇر خەلقىنىڭكى، شۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھوقۇقىنى دەپ ئۆزىنى پىدا قىلغان بىرسىگە ۋە خىتاينىڭكى ئەمدى ئاشۇنداق مەن كۈچلۈك دەۋېتىپتۇ، ھەتتا ياۋروپالارغىچە قول ئۇزىتىپ، ئۇلارغا ياردەم قىلىپ، ئۇلارغىچە گاھىدا جۇگۇ تاراقلىتىپ، ئۇلارنى تەھدىت قىلىۋاتقانلىقىغا قارىماستىن، مۇشۇ مۇكاپاتلارنى بېرىشى، دېمەككى، دۇنيانىڭ بىزگە ئىگە چىقىۋاتقانلىقىنىڭكى، بىزگە ھېسداشلىق بىلدۈرۈۋاتقانلىقىنىڭكى ئىپادىسى. بىرىنچىسى. خوش. ئىككىنچىسى، بۇنىڭدىن 5 يىل، 6 يىل ئىلگىرى ئىلھام ئەپەندىمنى بەلكى بەزى سىياسىيونلار بىلەتتى، بەزىلەر بىلەتتى، ئەمما ھازىر دۇنيادا بىلمەيدىغان ھۆكۈمەت قالمىدى. بۇنى قوللىمايدىغان ھۆكۈمەت قالمىدى دېسەك بولىدۇ. گاھىلىرى بىراز تارتىنىپ، قورقۇپ، ئوچۇق گەپ قىلالمايۋاتقان بولسىمۇ. دېمەككى، ئىلھام ئەپەندىم ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭكى بېشىدىكى زۇلۇم ۋە بۇلارنىڭ دۇچ كېلىۋاتقان ئاقىۋىتى نېمە بولغانلىقىنى پۈتۈن دۇنيا بىلىپ يەتتى. بۇ ئىككىنچىسى. يەنە ئەڭ مۇھىمى، ئىلھام ئەپەندىمنىڭ ئۆزى شەخسىي. ئىنشائاللا، مەن دەيمەن، بۇنىڭدىن كېيىن ئاللا ئۆزى ساقلايدۇ. ئىلھام ئەپەندىمگە خىتاينىڭ تۈرمىسىدە بىر نەرسە قىلالمايدۇ، قول تەگكۈزەلمەيدۇ. چۈنكى پۈتۈن دۇنيا ئۆرە تۇرىدۇ ئەمدى. ئەگەر ئىلھام ئەپەندىمگە بىر نېمە قىلىدىغان بولسا، بىر قەست قىلىدىغان بولسا، پۈتۈن دۇنيا ئۆرە تۇرىدۇ دېمەكچىمەن. ۋە سەن نېمە قىلىۋاتىسەن دەيدۇ دېمەكچىمەن. خوش. ئەمدى ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم مېنىڭكى، ئۆتمۈشتە تارىخىمىزدا، قىسقا تارىخقا قارىساقمۇ، ئۆتمۈش تارىخلارغا قارىساقمۇ، مۇستەبىت تۈزۈملەر مۇشۇنداق زۇلۇملار ئارقىلىق ئۆز خەلقىنى قىيناش، ئۆز خەلقىدە ئەركىن پىكىرلىككە يول قويماستىن، شۇلارنى قامال قىلىش، زۇلۇم قىلىش ئارقىلىق ئاخىرىدا ئۆزىنىڭ ئاقىۋىتىنى، ئۆزىنىڭ يوقىلىش ئاقىۋىتىنى تەييارلايدىكەن. شۇنداق بولغان تارىختا. ئافرىقىدا بار، جەنۇبىي ئامېرىكىدا بار، ئاسىيادا بار بۇنداق تۈزۈملەر. بۇ ھازىرقى ھۆكۈمەتمۇ مۇشۇ زۇلۇملىرى ئارقىلىق، بولۇپمۇ ئۇيغۇر خەلقى قىلىۋاتقان زۇلۇملىرى ئارقىلىق، دەيمەن، ئۆزىنىڭ ئەڭ ئاخىرقى يىللىرىنى ياشاۋېتىپتۇ. ۋە بۇ رېژىم، ھۆكۈمەت بىر تەرەپ بولىدۇ. خوش. بايىقى سوئالىڭىزغا قايتا جاۋاب بېرىمەن. ئىلھام ئەپەندىمدەك بۇنداق قەھرىمانلارنىڭكى ئاقىۋىتى ئۇشتاق بولامدۇ دېگەن، بولمايدۇ ئۇنداق. مۇشۇنداق قەھرىمانلاردىن بىزگە، ئۇيغۇر خەلقىگە، شەرقىي تۈركىستان خەلقىگە يۈزلەرچىسى كېرەك، مىڭلارچىسى كېرەك. بەلكى مىڭى قۇربان بولىدۇ، مىڭ بىرىنچىسى ئاخىرىدا خەلقىنى قۇتقۇزىدىغان پەللىگە يېتىپ بارىدۇ ۋە شۇ دەۋر يېتىپ كېلىدۇ. خوش، خوش. چۈنكى بۇ يول ئەڭ مۇۋاپىق، ئەڭ رېئالىستىك ۋە ھازىرقى شارائىتتا ئەمەلگە ئېشىشى مۇمكىن بولغان ئەڭ توغرا يول دەپ قارايمەن. دېمەك، سىز ئامېرىكىدىكى خىتايدا ئۆزگىرىش تەشكىلاتىنىڭ ساھىبى، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى ساۋ يۆشيا خانىم ئۆز ۋاقتىدا 3 يىل بولغان ۋاقتىدا ئىلھام توختى ئەپەندىم تۈرمىگە ليۇ شياۋبونىڭ ئۆلۈم خەۋىرى تارقالغان ۋاقتىدا، ئىلھام توختىنىڭمۇ، ئۇمۇ نوبېل تىنچلىق مۇكاپاتىغا ئالغان بىرسى ھەمدە. ئۇنىڭ ئۆلۈم خەۋىرى تارقالغاندا بىز ئەنسىرەيدىغانلىقىنى، خىتاينىڭ ئۇنىڭغىمۇ قول سېلىشى مۇمكىنلىكىنى شۇ ۋاقىتتا بىلدۈرۈپتىكەن ئەمدى. مەن ماتېرىيال كۆرۈش جەريانىدا. ھازىر شۇنى گەپ قىلىپ سالدىڭىز، مەسىلەن. سىز بۇ پىكىردە ئەمەس دېگەن گەپ يەنى. ئەمدى ئەلبەتتە، دېمەك، ئىنسان ئەندىشە قىلىمىز. خوش. ھەر زامان ئەندىشىمىز بار. ئەمما شۇ ئەڭ ئاخىرقى دۇنيادىكى تەرەققىيات، خىتاينىڭ زۇلۇمىنىڭ بارغانسېرى ئارتىۋاتقانلىقى، بۇنىڭ ئەمدى بۇنىڭدىن كېيىن خىتاينىڭمۇ دىققەت قىلىدىغانلىقىغا سەۋەب بولىدۇ دېمەكچىمەن. چۈنكى خىتاي ئۆز بېشىغا ياشىيالمايدۇ. خوش. دۇنياغا مال سېتىش كېرەك، ئۇلاردىن مال ئېلىش كېرەك، بۇلار بىلەن ياخشى مۇناسىۋەت بولۇش كېرەك. بۈگۈن ليۇ شياۋبو، مەسىلەن، نوبېل مۇكاپاتىنى ئالغان، مەنچە ھازىرقى خىتاي ھۆكۈمىتى ئۈچۈن بۈيۈك بىر دەرس ئالىدىغان ساۋاق بولدى ئۇنىڭ ئاقىۋىتى. بۇنىڭدىن كېيىن دىققەت قىلىدۇ، ئەگەر ئەقلى بولسا دېمەكچىمەن. توغرا. ئەلۋەتتە، مۇشۇ خەلقئارالىق مۇكاپاتلارنىڭمۇ نۇرغۇن پىكىرلەردە شۇ ئىلھام توختى ئەپەندىمنىڭكى، مۇئەللىمنىڭكى تۈرمىدىكى ئەھۋالىغىمۇ ياخشىلىنىش ئۈچۈن زور دەرىجىدە تەسىر بولىدىغانلىقىنى بىلدۈرۈپتۇ. ھەم نامزات قىلىپ كۆرسىتىشنىڭمۇ، مەسىلەن، ئەلۋەتتە، ئەلۋەتتە. مۇكاپاتلارنى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىن مانا نوبېل مۇكاپاتى ئۈچۈن ۋە تېخىمۇ تەشۋىقاتنى كۆپەيتىش ئۈچۈن ھەممىمىز بىرلىكتە تېخىمۇ كۈچ چىقىرىپ ئىشلىشىمىز كېرەك. خوش. سىزنىڭ بۇ توغرىلىق نوت ئالغان يېرىڭىز بارمۇ ياكى مەن سوراۋېرەيمۇ؟ نوت ئېلىۋاتسىڭىز يەنە، ئەگەردە مۇشۇ ئابىقى گەپلەر توغرىلىق بىر نەرسىلەرنى قىلغان بولسىڭىز. سىز سوراڭ، مەن قوشۇمچە قىلاي. خوش. ئەمدى مەن يەنە مۇشۇ نېمىلەرنى، ئىلھام توختى مۇئەللىم ھەققىدە ئىزدىنىش جەريانىدا مەن قارىدىمكى، كۆپىنچە مەيلى ھەتتا بېيجىڭدىكى خۇجيا دەيدىغان بىر نېمە باركەن، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى. ھە. پائالىيەتچىسى. ئۇ بېيجىڭدا تۇرۇپ ھازىر ئىلھام توختىنى قوللاپ ئاجايىپ گەپلەرنى قىپتۇ. نورمالدا باشقا بىر مىللەت بولسا ئاللىبۇرۇن ياتىتى ئىچىگە كىرىپ ئەمدى ئۇنىڭ قىلغان گەپلىرى. خۇددى ئۇنى ئۆزى ئامېرىكىدا تۇرۇپ گەپ قىلىۋاتقاندەك گەپ قىپتۇ ئەمدى. ئۇنى قۇتقۇزۇش ئۈچۈن مۇنداق قىلىش كېرەك، ئۇنى قىلىش كېرەك، خىتايغا مۇنداق بېسىم ئىشلىتىش كېرەك دەپ ئەمدى. ئۆزى بىر بېيجىڭدا تۇرۇۋاتقان بىر ئىنسان. ئاندىن كېيىن بۇ چەت ئەلدىكى نۇرغۇن، مەسىلەن، ياڭ جيەنلىدىن تۇتۇڭ، بۇ چەت ئەلدە دېموكرات قانچە خىتاي بولسا، كۆپىنچىسى ئىلھام توختى مۇئەللىم ھەققىدە گەپ قىپتۇ ۋە ئۇنى ھەر خىل مۇكاپاتلارغا، خەلقئارالىق مۇكاپاتلارغا نامزات كۆرسىتىشتە ئىمزا قويغانلىرى باركەن، مەسلىھەت بەرگەنلىرى باركەن. سىز بۇنى ناھايىتى ياخشى بىلىسىز، ئەلۋەتتە. بۇ چەت ئەلدىكى كۆپ خىتايلارنىڭكى ئىلھام توختى مۇئەللىمنى بۇ دەرىجىدە قوللىشى، يەنى ئۇنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرىنىڭكى، ۋەتەن، سىز ئاباي دېدىڭىز، ماكان ئېتىبارىنى، زامان ۋە ماكان ئېتىبارىنى ھېسابقا ئېلىپ تۇرۇپ قىلىش كېرەك دەپ. چەت ئەلدىكى دېموكراتچىلار، دېموكراتچى خىتايلارنىڭمۇ شەرقىي تۈركىستاننىڭ ئايرىم بىر مۇستەقىل دۆلەت بولۇشىنى سىز بىر ئېسىمدە قېلىشىچە، بىز ئىلگىرىكى پروگراممىمىزدا ھەممىسى ئاق ئىت، كۆك ئىت بالامىستان دېگەنتىڭىز ئەمدى. مەن ئايرىمايمەن، ھەممىسى خىتاي دېگەندەك بىر گېپىڭىز بار ئىدى شۇ ۋاقتىدا. يەنى چەت ئەلدىكىلەرنىڭمۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى يەنىلا خىتاينىڭ ئاستىدا قېلىشىنى خالىغانلىقى ئۈچۈن ئىلھام توختى مۇئەللىمنىڭ پىكرىدە ھېچبىر زامان مۇستەقىللىق ياكى خىتايدىن ئايرىلىپ ياشايمەن دېگەن گەپ بولمىغانلىقى ئۈچۈن شۇنى قوللىغانمۇ ياكى باشقا بىر مەقسەت بارمۇ؟ مېنىڭچە، شۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. خىتايچە كونتېكست، خىتاي تىلىدا سۆزلەيدىغانلار ئاساسەن خىتايچە نەرسىگە قاراپ، خىتايچىدىن دۇنيانى تونۇيدۇ. خوش. خىتايچە كونتېكستتا، خىتايچە دۇنيادا شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر زىيالىيلارنىڭ تونۇلغىنى بەلكىم ئاكتىۋىست ھەم ئاكادېمىسسىيەنلەر ئىچىدە ئالدىغا چىقىپ جەسۇر گەپ قىلغانلار، ئەڭ جىق بىلگىنى ئىلھام مۇئەللىم. ۋەتەن سىرتىدىكى سىياسىي پائالىيەت قىلىۋاتقان، خوش، بۇ ئاكتىۋىستلەرگە قارىغان چېغىڭىزدا، نۇرغۇنلىرىنىڭكى ۋېب سايتلىرىدا خىتايچە يوق ياكى بولسىمۇ ئاكتىپ ئەمەس. خوش. نۇرغۇن چەت ئەلدىكى بۇ ئۇيغۇر ئاكتىۋىستلەر، سىياسىي پائالىيەتچىلەر ئۆزىنى خىتاي تىلى يېزىقىدا خىتاي سۆزلەيدىغان دۇنياغا تونۇشتۇرماقلىق ۋە ياكى پىكرىنى ئىلھام مۇئەللىمدەك ھەر كۈنى ئونلارچە نەرسىنى يېزىپ، ئالار بىلەن دىيالوگ قىلمىغان. شۇڭا ئىلھام مۇئەللىم 2000-يىللاردىن 2014 تۇتۇلۇپ، نېمىگە كىرگۈچىلىك بولغان ئارىلىقتا، ئەڭ جىق خىتاي تىل يېزىقى بىلەن خىتايلار بىلەن دىيالوگلاشقان، خەنزۇلار بىلەن دىيالوگلاشقان. شۇڭا ئۇلار ئەڭ جىق بىلىدىغىنى ئىلھام توختى. ئاز بىلىدىغىنى ئۆركەش دۆلەت، مەسىلەن، خىتايچە دۇنيادا. ئەمما ئۆركەش دۆلەتنىڭكى بىزنىڭ رايون بىلەن ئالاقىدار جەسۇر جىق نەرسىنى كۆرمەيسىز، چۈنكى بىلمەيدۇ ئۇ يەرلەرنى. ئىلھام مۇئەللىم ئا يەردە تۇغۇلغان، ئا يەرنىڭ دەردى بىلەن دەردلەنگەن، قايغۇسى بار ۋە يازغان، سۆزلىگەن سىنىپتىكى بولسۇن، كونفېرانسلىرىدا ھەممە نەرسىلەر ئاشۇ خەنزۇچە سۆزلەيدىغان دۇنيانىڭ بەزىسىنىڭ يۈرىكىنى تىترىتەلىگۈدەك نۇرغۇن نەرسىلىرى بار. ئەمدى، بۇ بىر. بىزنىڭ باشقىلار خەنزۇچە، خىتايچە بۇ نەرسىگە ئېتىبار بەرمىگەن ۋە ياكى كۆپىنچىسىنىڭكى خىتايچىسى يوق. خوش. يەنى خىتايلار بىلەن ئولتۇرۇپ، مەسىلەن، تىبەتلىكلەرگە قارايدىغان بولسىڭىز، تىبەتلىكلەرنىڭ سۈرگۈن دۆلىتىدىن تارتىپ، ھۆكۈمىتىدىن تارتىپ، پۈتۈن نەرسىلىرىنىڭكى ناھايىتى كۈچلۈك خىتايچە تەشۋىقاتى بار. تەشۋىقات بار. بىزنىڭكىنىڭكى يوق. خوش. بۇ بىر مۇھىم ئامىل. ئىككىنچىسى، دېموكراتلارنىڭكى قانداق قارايدىغانلىقى. ھازىر خىتايلاردا ۋە ياكى خەنزۇلاردا دېموكرات گۇرۇپپىسىنىڭ شەكىللەنگەنلىكىدە مەن شۈبھە، گۇمان قىلىمەن. مەسىلەن، ھوڭكوڭلۇقلار دېموكرات. 100 يىل ئەنگلىيەنىڭ سىستېمىسىدا بۇلار نورمال ئىنسانغا ئايلانغان. ھۇمانىست تەپەككۇر قىلالايدىغان بولغان. خوش. ليۇ شياۋبو نېمە ئۈچۈن تۈرمىگە كىردى؟ ئىنتايىن ئاددىي. جۇڭگولۇقلار، يەنى خەنزۇلارنى دەيدۇ، نورمال ئىنسان ئەمەس، نورمال ئىنسان بولۇپ تەپەككۇر قىلالايدىغان، ئىنسانپەرۋەر تەپەككۇر، زېھنىيەت شەكىللەنمىگەن. بۇ شەكىللىنىش ئۈچۈن غەربلىكلەردىن ئۆگىنىش كېرەك، ھەتتا غەربلىكلەرگە مۇستەملىكە بولۇش كېرەك 300 يىل. ھە، شۇ. ھوڭكوڭلۇقلار 100 يىلدا نورماللاشتى، بۇ چوڭ قۇرۇقلۇقتىكىلەرگە 100 يىل ئەمەس، 300 يىل لازىم. شۇنىڭ بىلەن كوممۇنىست دۆلەت ۋە ياكى ھاكىمىيەت بېشىدىكىنىڭ تىتاڭ تومۇرىغا تېگىپ، چۈنكى كوممۇنىست ئىدېئولوگىيە ئىنسانلارنى تېخىدىنمۇ ھېلىقى تەپەككۇر قىلمايدىغان روبوتلارغا ئايلاندۇرۇۋېتىدۇ. خوش. ئەسلى كۇڭزىچە تەپەككۇردە روبوتلاشتۇرۇش بار، كوممۇنىست، جۇڭگوچە كوممۇنىست سوتسىيالىزم تېخىدىنمۇ روبوتلاشتۇرۇۋەتكەن. شۇڭا بۈگۈن چەت ئەللەرگە چىقىپ، چەت ئەللەردە ھېلىقى پاناھلىق ئېلىش ئۈچۈن ئۇنى بۇنى قىلىپ دېموكرات بولۇۋالغانلار يەنىلا كوممۇنىست بۇنىڭ كاللىلىرى. يەنىلا جۇڭگولۇق، دالۇ بۇنىڭكى چوڭ قۇرۇقلۇق. خوش. ئەمدى ھوڭكوڭلۇقلار نورمال ئىنسانغا ئايلانغانلىقى ئۈچۈن ئۆتكەندە نامايىشتا ئۇيغۇرلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن كۆك بايراقنى كۆتۈرۈپ نامايىش قىلدىغۇ. مەسىلەن، بۇنىڭغا نېمە دەيسىز ئۇنداق بولغان چاغدا؟ بۇنىمۇ خىتاي دەمسىز؟ بۇنى خىتاي دېسىڭىز، ئانىڭغا ھاقارەت بولىدۇ، ئانى خىتاي دەپ، بۇنى خىتاي دېسىڭىز، ما ئىنسانلارغا ھاقارەت قىلغان بولىسىز. بۇنى مەن خەنزۇ دەيمەن. ئىنسان دەيمەن بۇنى. نورمال ئىنسان. خوش. بۇ تۈپەيلى بۇ خەنزۇچە سۆزلەيدىغان ئىنسانلارنىڭ ئىچىدە ئىنسان، ھۇمانىست، ئىنسانپەرۋەر تەپەككۇرى بارلار چىقسا، كى چىقىدۇ، تەربىيەلىسە بولىدۇ. چىققان چاغدا بىزنىڭكى ئۆزىمىزنىڭ تەقدىرىنى ئۆزىمىز بەلگىلەش ھەق ھوقۇقىمىزغا ھۆرمەت قىلىدۇ دەپ ئويلايمەن. نورمال ئىنسانغا ئايلانغان چاغدا. بۈگۈنكى كوممۇنىست پارتىيىنىڭ روبوتلىرى، سىز ئۇنى قايسى كىيىمنى كىيدۈرسىڭىز كىيدۈرۈڭ، ئوخشاشلا خىتاي. توغرا. خىتايلار خەنزۇلىشىشى كېرەك. نورمال ئىنسانغا ئايلىنىش كېرەك. باشقىلار بىلەن بىرلىكتە ياشاشنى ئۆگىنىش كېرەك. بۈگۈن بۇ خىتايلار بارغانلىكى رايوندا مۇستەملىكە ئارال شەكىللەندۈرۈپ، چاينا تاۋن دېگەن نەرسىنىڭ ئىچىدە يەنە شۇ ئۆزىنىڭ نەرسە بىلەن ياشاغلىق. باشقىلارنىڭ رايونىدا، باشقىلارنىڭ دۆلىتىدە ياشاپ تۇرۇپ، ئۆزىنىڭ ئارالىنى شەكىللەندۈرۈپ، ئۆزىنىڭ ئاشۇ پۈتۈن باشقىنى چەتكە قاقىدىغان نېمىسىنى قىلىدۇ. شۇڭا بۇ يەردە بىز ئۇ دېموكرات دېيىۋالغاننىڭكى دېموكراتمۇ ياكى جۇڭگوچە دېموكراتمۇ؟ جۇڭگوچە ئالاھىدىلىككە ئىگە دېموكرات بولسا ئوخشاش ئۇ. مەسىلەن، ھوڭكوڭلۇقلاردەك، تەيۋەنلىكلەردەك. بىز، مەسىلەن، ئەنقەرەدە تەيۋەنلىكلەرنى تونۇيمىز. مەسىلەن، بۈگۈن ئەنقەرەنىڭكى، تەيۋەننىڭ ئەنقەرە بۈيۈك ئەلچىسى بىر مۇسۇلمان. ياسىر بەي. ئۇنىڭ بىلەن بىز شەرقىي تۈركىستان دەپ سۆزلىشىمىز. بەزى رېسېپسىيونلارغا چاقىرىدۇ. بىز ئۇ يەردە شىنجاڭ دېسە، سەن مۇنداق بولسا جۇڭخۇا تەيبېي، جۇڭگو تەيبېي، تەيۋەن. شۇ زامان ئۆزگەرتىدۇ، كەچۈرگىن مەن ئۇ بۇ دەپ. ھە. بۇ يەر شەرقىي تۈركىستان، شىنجاڭ دېگەن يەرنى دېسەڭ، سەن ئانىڭ بىلەن ئوخشاش، ئۇ چاغدا ئانىڭكى ساڭا دېگىنىنى بىزمۇ دەيمىز. شۇڭا بۇ يەردە بىز ھېلىقى تەڭخىل مۇناسىۋەت ئورنىتالايدىغان ئىنسان قارشىمىزغا چىقىشى كېرەك. خوش. ئۇ ئىنسانلارغا قارىتا بىز ئۆزىمىزنى چۈشەندۈرۈشنى بىلىشىمىز كېرەك. ئىلھام مۇئەللىمنىڭ قىلغىنى ئەمەلىيەتتە بىزنىڭ زىيالىيلارغا شۇ بىر مېساژنى بەرمەكچى ئىدى. سېنىڭ مۇخاتابىڭ، سېنىڭكى مەسىلەڭنى ھەل قىلىدىغانلارنىڭ ئەڭ مۇھىمى يەنە مۇشۇ خەنزۇلار. بۇلارنىڭ تىلىنى، دىنىنى، ئۆرپىنى، ئادىتىنى بىلىپ، بۇنىڭ بىلەن ئولتۇرۇپ سۆزلىشەلىگۈدەك بولۇشۇڭ كېرەك. خوش. سىزنىڭ ناھايىتى توغرا، ناھايىتى توغرا. يەنى مەن شۇنى تەستىقلاپ، مەن ئۆزۈمنىڭ بىلگىنىمنى، تىلىمنىڭ يېتىشىچە دەپ قوشۇمچە قىلىپ قويماقچىمەن. خوش، خوش. دېمەك، بىز دۈشمىنىمىزنىڭ دۈشمەنلىرى بىلەن بىرلىشىشنى، دوستلۇق قۇرۇشنى، ئۇلار بىلەن بىر سەپ بولۇپ، دۈشمەنگە قارشى تۇرۇشنى ئۆگىنىشىمىز كېرەك. خوش. ھە. بۈگۈن دۇنيادىكى خىتاي دېموكراتلىرىنىڭ ئىچىدە بۇلار ھەممىسى كوممۇنىستقا قارشى. ئەمما مىللەتچى دېموكراتلار بار. بەك مىللەتچى بولمىغان دېموكراتلار بار. بۇلارنىڭ ئىچىدە ئوچۇقتىن ئوچۇق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆز تەقدىرىنى بەلگىلەش ھوقۇقى بار، بىز بۇنى قوبۇل قىلىشىمىز كېرەك دېگۈچىلەر بار. ئىسىملىرىنى سىز دەپ ئۆتتىڭىز بىر نەچچىسىنىڭكى. بۇ يەردە تەكرارلاشنىڭ ھاجىتى يوق. ئۇ سەن شۇنداق دېدىڭ، خىتاي پۈتۈنلۈكىگە قارشى زىيان يەتكۈزدۈڭ دەۋاتقانلار بار. دېمەك، ئاشۇ دەۋاتقانلارنى بىز ئۆز سېپىمىزگە ئېلىشنى، تارتىشنى بىلىشىمىز كېرەك. ئىلھام ئەپەندىم بېيجىڭدا تۇرۇپ شۇنى بىلگەن. مەسىلەن، ئۆلۈپ كەتكەن لى شياۋبو، شۇنداقلارنىڭ بىرسى. ھازىرقى سىز دەپ ئۆتكەن ھۇ جيا، بۇمۇ ساخاروف مۇكاپاتىنىڭكى لاۋرېئاتى. بۇ كىشى ئۇ مۇكاپاتنى ئالغان. ئۇ كىشىمۇ ئۆي قامىقىدا، يەنى رەسمىي قاماقتا ئەمەس، ئۆي قامىقىدا. ۋەتەن سىرتىگە چىقالمايدۇ. ھۆكۈمەتنىڭ نازارىتى ئاستىدا. بۇ كىشى ئىلھام ئەپەندىم تېخى ئەركىن ۋاقتىدا ۋە ئۆتكەن يىللاردىن بېرى ئىلھام ئەپەندىمنى ھاياتتا تۇتۇشنىڭ ياگانە يولى خەلقئارادا ئۇنى تېخىمۇ كۆپ تونۇتۇش. شۇنداق قىلغان ۋاقتىدا ھېچكىم بۇنىڭغا قول تەگكۈزەلمەيدۇ دەپ نەچچە قېتىم دېگەن. بۇنى سىزمۇ ئاڭلىغانسىز. خوش، خوش. ھەتتا ئۆزىدىن مىسال كەلتۈرگەن. بۇنى ئاشۇ نېمە مۇكاپاتىنى ئالغان ۋاقتىدا بىر شەرقتىكى بىر يېزىدىكى بىر كىچىك قاماقخانىدا ئىكەنمىش. شۇ مۇكاپاتنى ئالغاندىن كېيىن 14 كۈن ئىچىدە بۇنى بېيجىڭغا يۆتكەپ كەپتىكەنمىش. ۋە شۇنىڭ ياغى بۇ ئەمدى ھېچقانداق بىر نېمە سۇيىقەستكە ئۇچرىمىغان. دېمەك، ھازىر ئەمدى ئاشۇ ھېلىقى تەجرىبىدىن، خىتاي ھۆكۈمىتى ئاچچىق تەجرىبىدىن ساۋاق چىقىرىپ، بەلكىدە ئاشۇ ئادەمنىڭ ئاشۇ سۆزلەرنى قىلىشىغا كۆز يۇمۇۋېتىپتۇ. ئەگەر بولمىسا، تۇتۇپ ئەكىرىپ كېتەلەيدۇ، ئەلۋەتتىكى. تۇتۇپ ئەكىرىپ كېتەلەيدۇ. ئەمدى بىزنىڭ ئۈچۈن، بىزنىڭ نۇقتىئى نەزىرىمىزدە مۇھىم بولغىنى، بىزنىڭ باشقا ئىمكانلىرىمىز بولمىغىنىغا كۆرە، ھېلىقى ئىنسانىي ئويلايدىغانلارنى ئۆز تەرىپىمىزگە تارتىش، ئۇلار بىلەن دوست بولۇپ، بىرلىكتە دۈشمەنگە قارشى تۇرۇش ۋە ئۇيغۇر خەلقىنىڭ self determination, right of self determination، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دېگەنلەر بىلەن بىرلىشىپ تۇرۇپ، كەلگۈسىدە شۇلار ھاكىمىيەت بېشىغا كەلسە ياكى شۇلارغا يېقىن دېموكراتلار ئويلىغانلار ھاكىمىيەت بېشىغا كەلسە، كى دۇنيادىكى قانۇن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىن تەستىقلانغان، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنى باشقۇرۇۋاتقان بەش دۆلەت، خىتاينىڭ بىرسى بۇ، سوۋېت، ئۇرۇس، خىتاي، ئامېرىكا، فرانسىيە، ئەنگلىيە، ھازىرچە. مۇشۇ بەشى مۇشۇنى قول قويغان. دېمەك، بىز كەلگۈسىدە مۇشۇ ھوقۇقنى قولغا كەلتۈرەلىسەك، دېمەك، بۇ مۇستەقىللىقتىن ئاۋۋالقى ئەڭ ئەركىن قەدەم دېگەن سۆز. دېمەككى، شۇ خەلقنىڭ ئۇنىڭدىن كېيىن، ئەشەدىكى خەلقنىڭكى ئۆز ئاۋازى بىلەن مەن بىر دۆلەتنىڭ ئىچىدە تۇرىمەن ياكى مۇستەقىل بولىمەن دەيدىغان ھوقۇقى بولىدۇ. بۇنى قوبۇل قىلىسەن دەيدۇ. قوبۇل قىلمىغان تەقدىردە، كۆردۇق، كوسوۋودا كۆردۇق، مەسىلەن، بىر نەچچە دۆلەتلەردە كۆردۇق ئۆتكەن نېمىدە. دۇنيا مەشھۇر، بۇنى نېمە قىلىپ، سەن بۇ قوبۇل قىلىسەن، بولمىسا بىز كۈچىمىز بىلەن بۇنى مۇستەقىل قىلىمىز دېگەن بېشارەتنى بەردى. خوش. دېمەك، ئەمدى بىز ئەقىللىق بولۇشىمىز كېرەك. ئابدۇللا ئەپەندىم، 21-ئەسىردە بىز ئەقىللىق بولۇپ، مۇشۇ يوللاردىن ماڭالمىساق، قانداق قىلىپ غايىمىزگە يېتىمىز؟ باشقا ئىمكانىمىز بارمۇ؟ دېمەك، ئىلھام ئەپەندىم شۇ يولنى بىلگەن ۋە خىتايمۇ ئۇنى بىلگەنلىكى ئۈچۈن بۇنى جىم ئۇقتۇرىمەن دېگەن. مەن ئۈمىد قىلىمەنكى، ئىنشاللا، ئىلھام ئەپەندىمنى خەلقىمىز قانچىلىك كۆپ تونۇسا، بىلسە، يەنە يۈزلەرچە، يەنە مىڭلارچە ئىلھاملار چىقىدۇ ۋە ئاخىرىدا بىرسى ئاپىرىپ خەلقىمىزنى ئاللاھنىڭ ياردىمى بىلەن ئاخىرقى غايىسىگە، مەقسىتىگە يېتىشىشكە يول ئېچىپ بېرىدۇ دەپ ئۈمىد قىلىمەن. كۆپتىن كۆپ رەھمەت. مۇئەللىم، ئەمدى دەل بۇ يەردە مىڭلارچە ئىلھام توختىلار چىقىدۇ، بۇنى ئۈمىد قىلىمەن دېدى. بۇ يەردە سىزمۇ ئەلۋەتتە بېيجىڭدا خىزمەت قىلدىڭىز، ئوقۇدىڭىز ئۇزۇن يىل. ئىلھام توختى مۇئەللىمنىڭ نۇرغۇن تەربىيەلىگەن ئادەملىرى بار. ۋە بۇ ساھەدە بىزنىڭ ۋەتىنىمىزدە نۇرغۇنلىغان ئىنسانلار بار، زىيالىيلار بار. نېمە ئۈچۈن باشقا ئىلھام توختىلار چىقمىدى؟ بۇ مىللەت. بەلكىم سىز تونۇمىدىڭىز، بەلكى بىز تونۇمىدۇق. ئەمدى بۇ چەت ئەلدە 30 مىليون، 25 مىليون، 35 مىليون دەيمىزغۇ. ئەمدى بىر مۇنچە قويمىچىلار بار، سىياسىي قويمىچىلار. توغرىمۇ يا؟ خوش. ئەتراپىمىزدا، تۈركىيەدە، ياۋروپادا ۋە ھاكازا. توغرا. مۇشۇلارغا ئوخشاش مەنپىي، تەبىئىتى بۇزۇقلار چىققانغا ئوخشاش، ئىلھام توختىدەك ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر بۇ مەسىلىنى قانۇن بىلەن ھەل قىلىش تەرەپدارلىرى ئەلۋەتتە بار. ئىلھام توختىنى بېيجىڭدا ئاشۇ پائالىيەتلەرنى، ئاشۇنداق كۆپ ئىشلارنى قىلىۋاتقان چاغدا بېيجىڭدىكى ئۇيغۇرلارمۇ تونۇمىغان. سىز باشقا يەردىكىنى قويۇپ قويۇپ تۇرۇڭ. ھەتتا ئىلھام توختى بۇنداق چوڭ گەپ قىلىدۇ، ئوچۇق-ئوچۇق تەنقىد قىلىدۇ دەپ نۇرغۇن ئۇيغۇرلار بېيجىڭدا قاچقان. مەن 2003 خىزمەتكە چىقىپ، تۈركىيەدىن قايتىپ بارغاندىن كېيىن، مەن 97-يىلى بېيجىڭدا قويۇپ قويۇپ كەتكەن. مەن ئوقۇشقا چىقىپ كېتىشتىن بۇرۇن. ئۇ يەردىكى خىزمەتداشلار، نۇرغۇن ئادەملەرنى 2003تە كۆرەلمىدىم مەن. يەنى 97دىن بۇرۇن خېلى تىك تۇرىدىغانلار 2003 كەلسەم، مانداق يۇمىلاقلايدىغان، ھەتتا قەتئىي تىك تۇرماسلىق ئۈچۈن ھەممە ئىشنى قىلىدىغانغا ئۆزگەرگەنلىكىنى كۆردۈم. ئىلھام مۇئەللىم دەل تەتۈرى داۋامىنىڭ داۋامى داۋام قىلغان. ئەمدى ئۈرۈمچىدە، كاشغەردە، خوتەندە، تۇرپاندا نۇرغۇن ئىلھام مۇئەللىمگە ئوخشاش تىك تۇرغان، بىز ئىسمىنى بىلمىگەن زىيالىيلىرىمىز بارتى. بۇنىڭ نۇرغۇنلىرى بۇ خىتاينىڭ تۈرمىلىرىدە چۈرۈتۈلدى ۋە ياكى يوق قىلىندى. بۇ ياۋا كەپتەرنى يازغان نۇرمۇھەممەت ياسىننى سىز بىر ئويلاپ بېقىڭ. پۈتۈن قىلغان نەرسە بىر ھېكايە. ئۇ ھېكايىدە ئىشلەتكەن تىل، ئۇ يەردىكى پاسسىپ قارشىلىق، ئۇ يەردىكى روھ بىزنىڭكى ئۇيغۇرچە ئوقۇيدىغان، ئۇيغۇرچە سۆزلەيدىغانلار چۈشىنەلمىدى. ئەمما ئۇيغۇرچە بىلىدىغان خىتايلار چۈشىنىپ، ئادەمنى ھازىرغىچە خەۋىرى يوققۇ. توغرا. مەسىلە بىز ئۆزىمىزنىڭ ئىنسانلىرىمىزنى سەمىمىيەت، سوغۇققانلىق بىلەن كۆزىتىپ، ئادەملىرىمىزنىڭ پەرقىگە يەتتۇقمۇ خىتاي كۆزەتكەنچىلىك. بۇنىڭغا قاراپ بېقىش كېرەك. بىزنىڭ نۇرغۇن زىيالىي دەپ ئاتالغان كىشىلەر سەھنە مايمۇنلىرى ئىدى. ھەم كومپارتىيەگە ياخشى كۆرۈنۈشكە تىرىشىدىغان، ھەم جامائەتنى ئالداپ سورۇنچىلىق قىلىدىغانلار ئىدى. ئۇلارنى بەكرەك بىلدۇق. سەنئەتچىلەرنى بەكرەك بىلدۇق. ئانداق ئۇزۇن مۇددەتلىك ھەق-ھوقۇقنى قوغداپ، مىللەتنىڭ ئۆمرىنى ئۇزارتىش، كەلگۈسى ئوتتۇرىغا چىقىش ئېھتىمال بولغان تەھدىتلەردىن پەرق ئېتىپ تەدبىر ئالىدىغانلارنى بىز پەرقىگە بارمىدۇق. بۈگۈن چەت ئەللەردە بار بىر مۇنچە. بىز كىملەرنى بەكرەك كۆرۈۋاتىمىز؟ سەھنىدىكى مايمۇنلارنى. شاپ، شاپ، شاپ ھەممە يەردە يۈرگەن. ئويسا، ۋەتەننىڭ سىرتىدىمۇ، تۈركىيەدە، غەربتە، شەرقتە بىر مۇنچە بىزنىڭ سوغۇققانلىق بىلەن ئالدىغا كېتىۋاتقان نۇرغۇن ئادەملىرىمىز بار. بۇلارنى بايقاپ، بۇلارغا يول ئېچىپ، ئۇ مېرىتوكراتىيە دېگەن بۇ لاياقەتلىكلەرنى ئالدىغا چىقىرىشنى بىلىشىمىز كېرەك. ئۇ چاغدا تەرەققىيات بولىدۇ. ئۇ چاغدا ھەق-ھوقۇقىمىز تېخىدىنمۇ كۆپرەك كاپالەتكە ئىگە بولغان بولىدۇ. بىز دائىما ئۈستىگە ئەمەس، يا ئىزىمىزنى ساقلايمىز، يا كەينىمىزگە يانىمىز تەرەپدارى. خەلققە يېقىنلىشىمىز، بىز خەلقنىڭ ئىچىدىن چىقتۇق. بىز خەلقىمىزنى سىلكىپ ئالدىغا ئېلىپ ماڭىمىز. خەلق بىزدىن ئۆگىنىدۇ. ئاۋانگارتلارنىڭ ئالدىنى ئېچىش كېرەك، يولنى تېپىش كېرەك. شۇڭا ئۇ چاغدا بىز نۇرغۇن ئىلھام مۇئەللىمگە ئوخشاش مىللەتپەرۋەر، ۋەتەنپەرۋەر، ئۆزىنىڭ خەلقىنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ھەممە نەرسىنى كېچەلەيدىغان پىداكارلارنى تونۇيمىز ۋە بۇلارغا قىممەت بەرگەن چېغىمىزدا، ئەھمىيەت بەرگەن چېغىمىزدا دۇنيادا مەدەنىي مىللەتلەرنىڭ ئارىسىدا قەدىر-قىممىتىمىز بولىدۇ. بۈگۈن ئىلھام مۇئەللىمگە مۇكاپات بېرىۋاتقانلارغا قاراپ بېقىڭ. مەدەنىي دۇنيا بىرلىك. مەدەنىينىڭ زىتتىدىن ئىلھام مۇئەللىمگە مۇكاپات كەپتىمۇ؟ بىرەر دىكتاتوردىن، مەسىلەن. ھە، مەسىلەن. بىز ياشاۋاتقان تۈركىيەگە قاراپ باقىلى. تۈركىيەدە كىم بەردى مۇكاپاتنى؟ نى-نى چوڭ مۇكاپاتلار بار. نېمە ئۈچۈن بېرىلمەيدۇ؟ بىز ھازىر تۈركىيەنى راھەتسىز قىلغۇلۇق. 2020دە ئىلھام توختىنى نوبېل مۇكاپاتىغا نامزات قىلىپ كۆرسىتىسەن، ئەگەر ئىنسان بولساڭ، ئىنسانلىق ئۈچۈن سۆز قىلىدىغان بولساڭ دەپ، مەسىلەن، مەن 100گە يېقىن پروفېسسورغا مەكتۇپ يازدىم. بۇرۇن بىلمەيدىغانلار ئىلھام توختىنى ھازىر ئەڭ ئاز 100 پروفېسسور بىلدى. 100 پروفېسسور بىلدى نېمە دېگەن گەپ؟ ئۇ دەرسكە كىرىدۇ. يۈزلەرچە ئوقۇغۇچىغا بۇ ئۆرنەكنى چۈشەندۈردى. بۈگۈن مەدەنىي دۇنيادا شىددەتكە، زوراۋانلىققا، مەسىلەن، كومپارتىيە، خىتاي كومپارتىيىسى ئۇيغۇرلارنى تېررورىست قىلىپ كۆرسىتىشكە ئالدىراپ كېتىگلىكقۇ. ئۇيغۇرلارنىڭ تېررورىست ئەمەس، ئۇ قەدەر تېررورگە، زۇلۇمغا قارشى تىنچلىق بىلەن، قانۇن بىلەن، مەدەنىيەت بىلەن ھەققىنى قوغداشقا تىرىشقان بىر مىللەت ئىكەنلىكىنى ئىلھام توختى ئۆرنىكىدە تونۇيدۇ. بۇ چاغدا زوراۋانلارنىڭ ئۆزىنىڭكى ئۇرغان، كولىغان ئۇرىسىغا ئۆزى چۈشىدۇ ئۇ چاغدا. خوش. چۈنكى ئىلھام توختى شۇنداق بىر ئۆرنەككى، قارىلاۋاتقان مىللىتىنىڭ بىر زىيالىيسى بولۇش بىلەن، سۈپىتى بىلەن پۈتۈن قىلغىنى بىر قەلەم ۋە دەرس كۈرسىسىدە، سىنىپتا مەدەنىيەتنى خەنزۇنىڭ تىلىدا خەنزۇچە سۆزلەيدىغانلارغا يەتكۈزۈشكە تىرىشقان. مەن ئىلھام مۇئەللىمنىڭ نۇرغۇن نەرسىگە شاھىت بولغان. بىر كۈنى تېلېفون قىپتۇ، كەل دەپ. ئۆيگە كىرسەم، ئەلۋەتتە، بىنانىڭ ئالدىدا كىرگۈزمەيدىغانلار بار. نەگە بارىسەن؟ ئۇ يەردە بىز قوپال-قوپال دېيىشىمىز. سېنىڭ نېمە كارىڭ؟ 17-قەۋەتكە ئۆي بار يەرگە چىقسام، ئىشىكنىڭ ئالدىدا ئىككى ئېيىق تۇردى، كىرگۈزمىدى. مۇئەللىم چىقتى، ئىچىگە كىردىم. كىرسەم، ئۇ خەنزۇلارنىڭكى مىللەتچىسى ۋاڭ لىشيوڭ ئولتۇرىدۇ. سېنىڭ شەرقىي تۈركىستانىڭ، مېنىڭ غەربىي دىيارىم دېگەن كىتابنى يازغان. 你的东土，我的西域 دېگەن كىتابنى يازغان. ئۇنىڭ ئايالى ۋۇسىر ئولتۇرىدۇ، تىبەتلىك. ئاندىن كېيىن يەنە بىر سېرىق چاچ ئولتۇرىدۇ. ئىلھام مۇئەللىم تونۇشتۇردى ئۇلارغا. تونۇشتۇرۇشتىن بۇرۇن دېدىم، مۇئەللىم، بۇلار بىلەن نېمىگە چاقىردىڭىز مېنى؟ بۇلار بىلەن تونۇشۇش ئۈچۈنمۇ دېسەم، ۋاي، كېلىڭە دەپ، يەنە بىر جۇڭگولۇق ئولتۇردى ئۇ يەردە. ماۋۇ خىتاينىڭكى جاسۇسى، گوباۋنىڭكى. ماۋۇ ياۋروپانىڭكى، ياۋروپا بىرلىكىدىن كەلگەن بىرسى. كېسىن، چوقۇم ئۇ ھېلىقى نېمە؟ ياۋروپادىكى مەلۇم بىر دۆلەتنىڭ جاسۇسى. ئېنىق ئۇ. ما ئىككىسىنى سەن تونۇيسەن، ما ۋۇسىر تىبەتلىك، ما خەنزۇ، ۋاڭ لىشيۇ. مېنى تونۇشتۇردى ئۇلارغا. ما بىزنىڭكى جەمئىيەتشۇناسلىق فاكۇلتېتىنىڭكى ئۇ چاغدا دوتسېنتىم. شەرقىي تۈركىستانچى ماۋۇ دەپ تونۇشتۇردى. ھېلىقىلار كىمىسى ناھايىتى مەمنۇنىيەت بىلەن، كىمىسى نەپرەت بىلەن. ئەمدى دېمەكچى بولغىنىم، ئۆينىڭ ئىچىدە مۇشۇنداق پەرقلىق مىللەتلەر، پەرقلىق مەقسەتتىكى ئىنسانلار كىرىپ چىقىپ تۇراتتى. ۋە ئۇ يەردە بۇ مۇئەللىم نېمىنى ئاڭلىتىدۇ دەڭ. ئاشۇ ۋەتەندىكى زۇلۇمنى، تەڭسىزلىكنى، قانۇنسىزلىقنى، ئۆزىنىڭ قانۇنىنى ئۆزى دەپسەندە قىلىۋاتقاننى ئاڭلىتىدۇ. مەن ئۇنىڭغا ئۇ يەردە شاھىت بولدۇم. ئېنىڭدىن كېيىن مېنىڭ تەكشۈرۈش قىلىۋاتقان بۇ ئىشلەمچىلەر بىلەن مۇناسىۋەتلىك مائارىپ مىنىستىرلىكىنىڭكى بىر پروژىسى بار ئىدى. ئاشۇ تەكشۈرۈشتىن قايتقانتىم مەن، چىڭداۋدا، ۋېيخەيدە، تيەنجىندە، داليەندە. سەن ماڭا بىر دەپ بەرگىن، ئايەردىكى تەكشۈرۈش نەتىجىلىرىڭنى بۇ دەپ. مەن دەپ بەردىم. كىمىسى نوت ئالدى، ئاڭلاپ تۇردى. ئەمدى مەسىلە نېمە دېگەن چاغدا، ھەر ۋاقتىنى ئاشۇ ئۆيدىكى مىرزا قاماقتىكى چاغدىمۇ ئاشۇ داۋاسىغا داۋام قىلغۇلۇقتى. ئاشۇنداق چاغدا بىزنىڭ بېيجىڭدىكى نۇرغۇن زىيالىيلار قاچاتتى، يېقىن كەلگىلى ئۇنىمايتتى. بۇ بىزنىڭ رېئاللىقىمىز. خوش. ئەمدى ئۇنى قوبۇل قىلىش كېرەك. شۇڭا ئەمدى مۇئەللىمگە باشتا دېگەندەك باھا بەرگەن چاغدا، ئەھۋالدىن خەۋەردار بولاۋراق. خوش. ماكاننى، زاماننى بىلىپ، ئېنىڭدىن كېيىن باھا بەرسەك، ئادالەتكە، ھەققانىيەتكە ھۆرمەت قىلغان بولىمىز. توغرا. ئەكسى تەقدىردە ئىنساپسىزلىق قىلغان بولىمىز. ئۇ مەدەنىيەتكە ۋە بۈگۈنكى 21-ئەسىردىكى كەلگەن سەۋىيەگە سىغمايدۇ. خوش. سىزنىڭ گېپىڭىز بار. ناھايىتى ئادەمنى قىزىقتۇرۇپ، تېخىمۇ قوزغايدىغان ھەققانىي گەپلەر. ئەمدى ھەقىقەتەن ھېلىقى ساۋالغا قايتساق، بۇ ھەممە نەرسىنى پىدا قىلىپ، بالا-چاقىسىنى، مال-مۈلكىنى، ماقامىنى، ئەمدى ئاشۇ بېيجىڭدا ئەڭ ئالىي دەرىجىگە يېتىشكەن ۋە داۋام ئېتىۋەرگەن بولسا، شۇنداق ھاياتى ئۆتىدىغان مىليونېر ئادەمكەن ئەمدى بۇ. شۇنىڭ ھەممىسىنى پىدا قىلىپ ياتقان ئادەمگە تېخى بىز ئىگە بولالمىساق، بۇ ئادەمگە ئۇنداق باھا بېرىۋاتقانلار بار، بۇنداق باھا بېرىۋاتقانلار بار دەپ بىز ئۇيغۇرلار دېسەك، سورىساق ئۆزىمىز ئۆزىمىزگە، دۇنيا بۇنى قوپۇپ، تاجى قىلىپ، ھەممە مۇكاپاتلارنى بېرىۋاتسا، دېمەك، بىزنىڭ ئويغىنىشىمىز كېرەك. ئۇيغۇر خەلقىنىڭكى. خوش. خىزمەت قىلغان، بەيەدىغۇ بىز ئىلھام توختى ئويغانمىغانلار ئويغانسۇن، ئويغاقلار بار. شۇنىڭ ئۈچۈن قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن قىلىۋاتىمىز. دېمەككى، مانا، يادىمغا كەلگەن گەپنى دېيەلمەيۋاتىپتىمەن. ئەمدى شۇنى بىز تېخى ئۆزىمىز شۇنداق سوراۋاتساق، دۇنيا بۇنىڭغا ئىگە بولۇۋاتسا، بىز دېمەككى ئۆزىمىزنى، خەلقىمىزنى، ھازىرقى ئىلھام توختىدىن گەپ قىلىۋاتىمىز. ئىلھام توختىغا ئوخشاش مىڭلىغان، يۈزلىگەن ئۇستاز دېگەندەك قاماقتا ياتقان، ئىسمىنى تونۇغان، بىلمىگەن، بىز بۇلارنى تېپىپ چىقىرىپ، خەلقىمىزگە تونۇشتۇرۇشىمىز كېرەك. خوش. خەلقىمىز بۇنى بىلىشى كېرەك. كىم، قايسى شارائىتتا، نېمە قىلالايدىغان بولسا، شۇنى قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ مانا ئىلھام توختى شۇنى قىلغان، بايا دەپ ئۆتتۈم، ھازىرقى دەۋردىكى ئەڭ قەھرىمان، جاسارەتلىك رەھبىرىمىز. بىز ۋەتەننىڭ، كەچۈرۈڭىز، بىر ئېغىز گېپىم بار. بىز پالانى دۆلەت بىزنى قوللاپ مۇنداق قارار چىقىرىپتۇ. پالانى دۆلەت مۇنداق قىپتۇ ياكى قىلماپتۇ دەپ، بۇ دۇنيادا بۇ ھېچكىم بىزگە بىر نەرسە قىلىپ بەرمەيدۇ. ئۆزىمىز ئۆزىمىزنى قەدىرلىشىمىز كېرەك. خىزمەت قىلغان رەھبەرلىرىمىزگە ئىگە بولۇپ قەدىرلىشىمىز كېرەك. ۋەتەننى باشقىسى بىزگە ئېلىپ بەرمەيدۇ. ئۆزىمىز ئالىمىز، ۋەتەنگە خەلقىمىز ئالىدۇ. كىمدىن ئالىدۇ؟ خىتايدىن ئالىدۇ. دېمەك، خىتاي بىلەن بىزنىڭ سۆزلىشىشىمىز كېرەك. مانا ئەپەندىم شۇنى قىلغان. قىلىپ، شۇنىڭ ئىچىدىن بۇنى ئۆزىنى قوللايدىغان، ئۇيغۇر خەلقىنىڭ ھوقۇقىنى قوغدايدىغان يۈزلىگەن زىيالىيلارنى ئۆز سېپىگە جەلپ قىلالىغان. بىز بۇنىڭ قەدرىنى بىلىشىمىز كېرەك ۋە خەلقىمىزگە ئۇقتۇرۇشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن ما پروگراممىنى قىلغىنىڭىز ئۈچۈن تەبرىكلەيمەن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. يەنە بىر سىزگە رەھمەت ئېيتىمەن. مەن 50 نەچچە يىللىق 12 ياش ۋاقتىدا چەت ئەلگە چىقىپ كېتىپ، بۈگۈنكى كۈنگە كەلگۈچە ئانا تىلىڭىزنى، ئۇيغۇرچىنى بۇ قەدەر گۈزەل، راۋان سۆزلىيەلىشىڭىز ئالاھىدە تەقدىرلەشكە تېگىشلىك ئىش. چۈنكى مەن تېخى نەچچە ئون يىل بولا بولماي ھەر خىل ئۆزگىرىپ كەتكەن ئىنساننى داۋاملىق ئۇچرىتىپ تۇرىمەن ئەمدى. بۇ مەن قىسقىچە شۇنىڭغا بىر نېمە دەپ قوياي. مەن خەلقىم بىلەن، تىلىم بىلەن غۇرۇرلىنىمەن. مەن 12 ياشتا ۋەتەندە بىر زىيالىينىڭ ئوغلى ئىدىم. خوش. شۇ ۋاقتىدا ئىمتىيازلىق بىر بالا ئىدىم. غۇلجىدا شۇ ۋاقتىدا بەش دانە ۋېلىسىپىت بولسا، شۇنىڭ بەشىنچىسى مېنىڭ ئاستىمدا ئىدى. كىچىك ئەمەس، چوڭ ۋېلىسىپىتتى. دادامغا خىزمەتكە بېرىپتىكەن، ئۇ مىنمەي بىلمەيدۇ. مەن كوچىدا مىنىپ يۈرەتتىم. ئەمدى شۇ ۋاقىتتىكى گەپتە، ئەمدى شۇ ۋاقتىدا بىر ھېلىقى ئوتوموبىلدەك ئەھمىيىتى بارتتى. بۈگۈننىڭ مەرسېدېسى. 50-يىللاردا، 50-يىللاردا. ۋەتەندىن سىرتىغا چىقىپ ئافغانىستاندا بۇ ئىمتىيازمۇ قالمىدى. بىزنى كوممۇنىست دېدى، ئۆزىمىزنىڭ مۇسۇلمان ئافغانلىرى، قوشنىلىرى. بىزنى خىتاي دېدى. ياركەندى. ياركەندى دېدى، ئەۋەتىۋېتىمىز دېدى. مېنىڭ دادام ھەر كۈنى بېرىپ، نېمىگە، ئىككى كۈندە بىر قول قويۇپ كېلەتتى. بارمۇسەنمۇ يوقمۇ دەپ. قول قويىدىغان يەردە ئولتۇرغان ئافغان ساقچى ئىككى تۇخۇم ئەكە ھەر كەلگىنىڭدە دەتتى. رۈشۋەت. ئىككى تۇخۇمنى ئاپارمىسا، قول قويغۇزماتتى. ھەر كۈنى كەل دەتتى. ئىككى كۈندە بىر كېلىشى ئۈچۈن ئىككى تۇخۇم ئاپىرىش كېرەكتى. ئۇ ئىككى تۇخۇمنى بىز ئانامنىڭ ھالقىسىنى، نېمىسىنى سېتىپ تاپاتتۇق. ئىمكانىمىز يوقتى. مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن بالىلىق چېغىمدا شۇنچىلىك خورلانغانمەن. بۇ مىللەت سۆيگۈسىنى، ۋەتەن سۆيگۈسىنى، بۇ خىزمەت قىلغان، ۋەتەننى قۇتقۇزغانلارنىڭكى ھۆرمەت قىلىشنى مۇشۇ 50 يىل ۋەتەننىڭ سىرتىدا يۈرۈپ، مۇھاجىر بولۇپ يۈرۈپ، خورلىنىپ يۈرۈپ ئۆگەنگەنمەن دەپ قويماقچىمەن، خالاس. قولۇمدىن كەلگەننى قىلىشقا تىرىشىۋاتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئىشقىلىپ، سىز ھاياجانلاندۇردىڭىز ئادەمنى. ئەمدى مادەم ئەمدى يەنە شۇ يەردىن كىرسەك. بۇ چەت ئەلدىكى نېمىلەرنى، سىز بىر گەپ قىلماقچىسىڭىز راست. ھە، مەن بىر گەپ قىلماقچى. زىيالىيدىن بايام ئىسىم زىكىر قىلىنغاندىن كېيىن، چوقۇم خەلقىمىز بىلىشى كېرەك بولغان يارمۇھەممەت تاھىر تۇغلۇق بار. يارمۇھەممەت تاھىر تۇغلۇق. خوش. ئىلھام مۇئەللىمنىڭ يۇرتدىشى، قەشقەر پېداگوگىكا ئىنستىتۇتىنىڭ ئەدەبىياتنىڭ ئوقۇتقۇچىسى ئىدى. ئۇ قەدەر جەڭگىۋار بىر زىيالىي ئىدىكى، قەشقەردە ئۇ قەدەر نېمە ئەۋج ئالغان چاغدا تىك تۇرۇپ، ناماز ئوقۇغانلىقى، دىن بىلەن مۇناسىۋەتلىك بىر ئۈن ئالغۇ لېنتىسى تىڭشىغانلىقىنىڭ شىكايىتىدىن كېيىن، توغرا، مەن تىڭشىغان، مەن ناماز قىلىمەن. ئىشتە ھەيدەيمىز دېگەن چاغ، ھەيدىسەڭ ھەيدە دەپ، بىزنىڭ ۋەتەندە شۇ يىللاردا قۇتادغۇبىلىك تەتقىقاتنى ئەڭ يۇقىرى سەۋىيەدە قىلىۋاتقان بىر ئالىم دېسەك بولىدىغان بىر زىيالىي ئىدى، پېداگوگىك ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى. ۋە بۇ ئادەم ئېتىقادى ئۈچۈن، غۇرۇرى ئۈچۈن خىزمەتتىن، ئىمتىيازدىن، ھەتتا تۇرۇۋاتقان ئۆيدىن ھەيدەپ چىقىرىلدى. نەچچە ئون يىللىق ئۇنىۋېرسىتېتنىڭ ئوقۇتقۇچىسى. بىر دىنىي ئېتىقادى تۈپەيلى ۋاز كەچمىدى. كېيىنكى ۋاقىتتا نۇرغۇن ۋاز كەچكەن زىيالىينى كۆردۇق. بۇرۇتىنى چۈشۈردى، بۇرۇتىنى چۈشۈردى، باشقا نۇرغۇن ھېكايىلەر. مۇشۇنداق ئىلھام مۇئەللىم ئا يەردە تىك تۇرغان بولسا، ئا كاشغەردە يەنە باشقا بىر يارمۇھەممەت تىك تۇرۇپ، بىر پروفېسسور سەۋىيەسىدىكى كىشى، ئاللا مۇرەسسە قىلسا بولىدىغان گەپ. ھە، ماقۇل، مەن قىلماي ئۇ بۇ دەپ، ئۇ ۋەزىيەتمۇ ئۇ قەدەر ناچار ئەمەستى 90-يىللاردا. بۇ ئادەملەر ئاخىرغىچە تىك تۇردى، ئالا خىزمىتىڭنى. مېنىڭ ۋاز كېچىدىغانلىرىم بار، ۋاز كېچەلمەيدىغانلىرىم بار. بىز ئاشۇ مۇئەللىملەردىن، بىز ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان چاغدا، بۇ ئادەم مەكتەپتىن ھەيدەلگەن چاغدا، ئۆيىدە ئۆي تاپقۇچىلىك بىر ئاي رۇخسەت قىلىپ بېرىڭ دېسە، ئۇنىماي، فاشىستلار دەرھال بوشىتىسەن دەپ، ئاشۇ نېمە بىلەنلا چىقىرىۋەتتى بۇ ئادەم. كېيىن بۇ ئادەم ئۈرۈمچىدە نۇرغۇن قىينىلىپ، غۇرۇر بىلەن ياشىدى. بالدۇر، ئاللا تائالانىڭ تەقدىرى ئەلۋەتتە، ئۆلۈپ كەتتى. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش ئونلىغان، يۈزلىگەن بىزنىڭكى پىداكار، تىك، غۇرۇرلۇق، ۋاز كەچمەيدىغان زىيالىيلىرىمىز بار. بۇلارنى تونۇتۇش كېرەك. بايام ئەنۋەركام دېگەن شەخسىيەتلەرنىڭ ئىچىدە مۇشۇنىڭغا ئوخشاش بىر مۇنچە زىيالىيلىرىمىز بار. ئابدۇرېھىم ھېيت نېمە ئۈچۈن بۇ قەدەر تۈركىيەدە، تۈركىستاندا مەشھۇر؟ ئۆتۈكىدىن، تۇمىقىدىن، مىللىي قىياپىتىدىن، كۈلتۈرىدىن ئەسلا تاۋىز بەرمىگەن ئادەم. خەق بېيجىڭغا كېلەلمەي ئاۋارە بولاپ يۈرگەن چاغدا، ئالا بېيجىڭنى، مەن خەلقىمنىڭ ئىچىگە كېتىمەن دەپ، بېيجىڭنى تاشلاپ ئۈرۈمچىگە يېنىپ كەلگەن ئادەم. مەسىلەن، ياشاۋاتقان، رەھمەتلىك بولغان نۇرغۇن كىشىلىرىمىز بار. مۇشۇنى بىر ئەسكەرتىپ قويماقچى. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ يەردە شۇنىڭغىمۇ كىرسەك، چەت ئەلدىكى مەۋجۇت پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭكى كۆپىنچىسى، كۆپىنچىسى ئەمەس، ھەممىسى دېسەكمۇ بولىدۇ. ئاساسىي جەھەتتىن شەرقىي تۈركىستاننىڭكى بۈگۈن پۈتۈن ئاڭلىتىۋاتقان داۋالىرىدا شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان ۋەھشىيلىكلىرىنى، بۇ ئۇيغۇر خەلقىنىڭكى خىتايدىن مۇستەقىل بولماي تۇرۇپ، تامامەن بۇ زۇلۇمنىڭ تۈگىمەيدىغانلىقىنى، مۇستەقىللىق دەۋاسى قىلدى ئەمدى. ئىلھام توختى مۇئەللىمنىڭكى نېمىسىگە ئەڭ باشلاردا ئەمدى، ھازىر ئاخىرقى يىللاردىغۇ خېلى ھېلىقى ئىگە چىقىپ قىلدىغۇ ئەمدى. ئۇنى ئۇ تەرەپتە تۇرماسلىقى، ئۇنى بەك قوللاپ كەتسە ياكى ئۇنىڭ پىكرىنى بەك دەستەكلەپ كەتسە، ئۆزىمۇ بىر چەت ئەلدىكى بايراق كۆتۈرۈۋاتقانلار، شۇ خىتاي بىلەن بىرگە ياشاشنى خالايدىغانلارنىڭ جۈملىسىگە كىرىپ قېلىش ئەندىشىسىدىنمۇ يىراق تۇردى ياكى بۇنى قانداق چۈشىنىمىز سىلەرچە؟ مەن ئەمدى ئاددىيغىنە ئۆزۈمنىڭ، ناھايىتى ئاددىي، ھە، ئۇستاز، كەچۈرىسىز. نېمە قىلىپ قوياي، يەنى، تابىئىي، ۋەتەن سىرتىدا يا شەخس سۈپىتىدە، يا تەشكىلاتلار سۈپىتىدە ئۆزى توغرا دەپ كۆرگەن يولدا خەلقىمىزنىڭ داۋاسىنى قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىز، ئۇلۇغۋار رەھبەرلىرىمىز بار. شەخسەن مېنىڭ ھەممىسىگە ھۆرمىتىم چەكسىز مېنىڭكى. مېنىڭ ئەمدى 40 نەچچە يىلنىڭ ياغى ياۋروپادا، دۇنيادا يۈرۈپ كۆرگىنىم مېنىڭكى، بىز ئەمدى رېئال دۇنياغا قايتىشىمىز كېرەك. رېئال دۇنياغا. بايا ھېلىقى ئەقىللىق بولۇشىمىز كېرەك، 21-ئەسىردە دېگىنىمدىكىنى بىراز ئاچماقچىمەن. 21-ئەسىردە بىز ئەقىللىق بولۇشىمىز كېرەك. ئەلۋەتتىكى، بىزنىڭمۇ قىزىل ئالمىمىز بار. تۈركىيەدە قىزىل ئالما دەيدۇ بۇنى. بۇ بىزنىڭ ھېچكىم، بەلكى ئەڭ خائىن دەيدىغىنىمىزمۇ ئۆزىنىڭمۇ قىزىل ئالمىسى، ئۇمۇ ئىستەيدۇ، ئەلۋەتتە. ئەمما بەلكى شارائىتلار، بەلكى ئالغان تەربىيەسى، شۇ بىلەن نېمە قىلىپ، ئۇ مەۋزۇغا كىرمەي. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىزنىڭ ۋەتەن سىرتىدا تۇرۇپ قىلالايدىغىنىمىز، شۇ دۆلەتلەرنىڭ بىزگە يارىتىپ بەرگەن ئىمكانلىرىدىن پايدىلىنىپ، ئاشۇ خەلقىمىزنىڭكى دەردىنى، ئەھۋالىنى دۇنياغا توغرا چۈشەندۈرۈش. ۋە دۇنيادىكى بايا ئۇستازىمىز دەپ ئۆتكەندەك، ئىنسانپەرۋەر ئويلايدىغان ئىنسانلار، ھۆكۈمەتلەر، تەشكىلاتلار ۋە ھەتتا خىتاينىڭ ئىچىدىكىمۇ ئىنسانپەرۋەر ئىنسانلارغا شۇنى توغرا چۈشەندۈرۈشىمىز. شۇنى توغرا چۈشەندۈرگەندىن كېيىن، ئەمدى دۇنيادا ئەتىسى قوپۇپ بىرسى، بۇ ئۇيغۇرلار بۆلگۈنچى، بۇ ئۇيغۇرلار تېررورچى، بۇ ئۆلگۈرلەشكۈچى، بۇچى دېگەن گەپلەر ھازىرغا قەدەر ئاقمىغاندەك، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئاقمايدۇ. خوش. تېخىمۇ ئاقمايدۇ. ئاللاغا ئاسان ئەمدى. ئەمما مۇنداق دۇنيادىكى شارائىتقا قارىغان ۋاقتىمىزدا ۋەتەننى ئازاد قىلىدىغان، قانداق ياشايدىغاننى قارار قىلىدىغان ۋەتەندىكى خەلقىمىز. شۇ ۋەتەندىكى خەلقىمىز. بىز شۇلارنىڭكى نېمىسىنى توغرا يېتەرلىك قەدەر دۇنياغا ئاڭلىتالىساق، يەتكۈزەلىسەك ۋە ئەڭ قىسقا زاماندا شۇ خەلققە كىچىككىنە بىر راھەت نەپەس ئالىدىغان شارائىت يارىتىپ بېرىشىگە ھەسسە قوشالىساق، ۋەتەننىڭ سىرتىدا تۇرۇپ، ئەمدى ۋەتەننىڭ ئىچىدە تۇرۇپ، ئىلھام ئەپەندىمدەك ۋە ئىسمىنى مەن بىز ئاڭلىمىغان، بىلمىگەندەك بۇ زىيالىي رەھبەرلەرنىڭ قىلالايدىغىنىمۇ شۇ مەۋجۇت قانۇنلاردىن پايدىلىنىپ، شۇ خەلقنى ساقلاپ قېلىشقا. باشتا، ئەڭ باشتا. ھازىر يوقىتىمەن دەۋېتىپتۇ. ھە؟ ئەھمەت، مەھمەت دەپ ئىسىم قويمايسەن دەۋېتىپتۇ. مۇنچە ياشتىن مۇنچە ياشقىچە ئىبادەتكە كىرمەيسەن دەۋېتىپتۇ. ھە؟ خىتاي بىلەن توي قىلىسەن دەۋېتىپتۇ. زورلاۋېتىپتۇ. كۆچۈرۈپ ئەكېتىپ بېرىپتۇ. ئەپىرىپ كاللىسىنى يۇيۇۋېتىپتۇ. 50 يىلدىن كېيىن يوقىتىمەن دەۋېتىپتۇ. بۇنداق شارائىتتا بىز تېخىمۇ شوئاربازلىق قىلىپ تېخىچە، بىز ما يولدىن قايتساق، مانداق دېسەك بولامدۇ؟ بۇ ھەقىقەت بىلەن توغرا كەلمەيدۇ مېنىڭ پىكرىمچە. بىز رېئالغا قايتىشىمىز كېرەك دېيىشىمدىكى سەۋەب، رېئال ئەھۋال نېمە؟ بىز خەلقىمىزگە قانداق پايدىلىق بولالايمىز؟ كېيىن ئۇ قىزىل ئالمىغا كىم يېتىشىدۇ؟ كىم ئۇنى ئالالايدۇ؟ ئۇنى ئالىدىغانلار ۋەتەندىكىلەر. بىز، مەن دەيمەن، ھېلىقى ۋەتەننىڭ سىرتىدا دېدىڭىزغۇ؟ خوش. ۋەتەننىڭ سىرتىدىن تۇرۇپ، تۈرلۈك قالپاقلارنى كىيىۋېلىپ، ئۆزىمىزنىمۇ ئالدىماسلىقىمىز كېرەك، خەلقىمىزنىمۇ ئالدىماسلىقىمىز كېرەك. ئەگەر ھەقىقەتەن مەن خەلقىمىزگە پايدىلىق بولىمەن دەيدىغان بولساق، دېمەك، بۈگۈن، 1 يىل كېيىن، 5 يىل كېيىن شۇ خەلقنى قانداق قىلىپ ساقلاپ قالالايمىز؟ شۇنىڭغا قويۇق چۈشۈشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ئوخشاش سوئال. نېمە سوئال؟ دىققىتىڭىز باشقا ياققا كېتىپ قاپتۇ-دە. يا، تېشىدىكى ئاۋاز. تېشىدىكىدە ئاستىراق گەپ قىلىڭلار، بالىلار، ما ئاۋازىڭلار مەيەگىمۇ كىرىۋاتىدۇ. بۇ چەت ئەلدىكى مەۋجۇت تەشكىلاتلار نۇرغۇنلىغان، ھەممىسى مۇستەقىللىق دەۋاسى قىلىۋاتىدىغان. بىز مۇستەقىل بولمىساق مۇمكىن ئەمەس. خىتاي بىلەن ھېلىقى بىر باشقا ھازىرقى، مەسىلەن، ئاپتونومىيەنى قايتۇرۇپ بېرەي دەپ تىنچلىق بىلەن ئىستەيدىغان ھېلىقى بىر ئوتتۇرىغا پىكىر قويغان ھېچبىر ئىنسان يوق. مۇستەقىل. بۇ ئىلھام توختى مۇئەللىمنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكىرلىرى بولسا. مەن ئەسلى، قاراڭ، سۆزىڭىزنى كەستىم، ئۇنى ئاڭلىدىم. ئۆتكۈزۈۋېتىش ئۈچۈن جاۋاب بەرمىدىمچۇ. چۈنكى بۇ ئىنتايىن ئەھمىيەتسىز بىر تارتىشما مۇنازىرىنى ئوتتۇرىغا چىقىردىچۇ. ئەگەر بۈگۈن 21-ئەسىردە سىياسەتنىڭ ستراتېگىيىسىنى بەلگىلىگەنلەرنى بىز سوراققا تارتالمىغان بولساق، بۇ يەردە بىر مەسىلە بار دېگەن گەپ. چۈنكى بۈگۈن دۇنيادا سىياسەت قىلىشنىڭكى نۇرغۇن، نۇرغۇن تۈرلىرى بار. بىرلام كېچىككە كىرىۋالسىڭىز، باشقا كېچىكنى كۆرمىسىڭىز، ئۇ كېچىكنىڭ ئالدى يېتىلگەندە تۇنجۇقىسىز. خوش. يول كۆپ. بۇ يەردە چەت ئەلدىكىلەر تېخىچە نەتىجە ئالالمايۋاتقان بولسا، سىياسەت دېگەن ستراتېگىيە بىلەن بولىدۇ. بۇ ستراتېگىيەنى بەلگىلىگەنلەر قانداق ستراتېگىيە بەلگىلىدىڭ، نېمە نەتىجە ئالدىڭ، نېمە ئۈچۈن بىزنى بىرلام تۆشۈككە تىقىپ قويدۇڭ؟ ياكى سېنىڭ يولۇڭ نېمە؟ نۇرغۇن ھېلىقى ئېنىقسىزلىقلار بار، مۈجمەللىكلەر بار. بۇلارنى تېخىچە بىزنىڭ سىياسىي مۇنازىرە ئوبزورچىلىرىمىز چىقىپ، بۇنى ھېلىقى سوراققا تارتمىدى. تارتىلىشى كېرەك بۇ. ھېساب بېرىش كېرەك. چۈنكى سىياسەتچى دېگەن ھېساب بېرەلمىگەن چاغدا باشقا سۈپەتنى ئالىدۇ. بۈگۈن بىزنىڭكى مىللىتىمىز دۇچ كەلگەن بايام ئەنۋەر ئاكىمىز دېگەندەك، دۇنيادا ھېچبىر مىللەت، قەۋم دۇچ كەلمىگەن بىر ئاپەت، كىرىز، بۆھرانغا بىز دۇچ كەلدۇق. خوش. نۇرغۇن مىللەتلەرنىڭ قىلىۋاتقان مۇجادىلىسىنىڭ ئاقىۋىتىدە بەزى ئۆزگىرىشلەر بولىدۇ، مۇسبەت ئۆزگىرىشلەر. بىزدە نېمە ئۈچۈن مۇسبەت ئۆزگىرىش يوق؟ خوش. نۇرغۇن نەرسىلەرنى سوراققا تارتىشقا توغرا كېلىدۇ. ئۇيغۇرلاردا بىر سۆز بار. دوستۇمنىڭ كۆڭلىنى ئاياپ بويامدا قالدى دەيدىغان. ئۇ دەۋر تۈگىدى. دوستۇم، ئەگەر مېنىڭ ھەقىقىي دوستۇم بولسا، مەن ئەينەك بولىمەن. قۇسۇرىنىمۇ يۈزىگە دېيىشىم كېرەك. خاتاسىنىمۇ دېيىشىم كېرەك. ئۇ خاتاسىنى دېگەن چاغدا مېنىڭ ئەيىبىمنى ئاچتى دەپ نازۇكلۇق قىلىدىغان بولسا، دوست ئەمەس. جان باقتى دەيمىز. خوش. شۇڭا بۇ يەردىن باشقا قايتىپ كەلگەن چاغدا ئەمدى بىزنىڭكى داۋادا كۆپ خىللىقلىشىش كېرەك. كۆپ خىل. 30 مىليون دەيدۇ، شۇنداقمۇ؟ 25 مىليون دەيدۇ، 35 مىليون دەيدۇ. 35 مىليون بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن ئورتاق بايان قىزىل ئەلما دېدى ئەنۋەركەم. خوش. قىزىل ئەلمىمىز بىر بىزنىڭكى. باشقىلارغا ئوخشاش بىزمۇ ئەركىن، ئازادە، ھۆر ياشايمىز. خوش. بۇنى ياشاشنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن بىزگە ۋاسىتە تاللاش شەرت ئەمەس. پۈتۈن يول، پۈتۈن ۋاسىتە مۇباھ. يەنى قولۇڭغا شۇنى ئالمايسەن، بۇنى قىلمايسەن، ئۇنى قىلمايسەن، كۆتەر قاسقىنىڭنى. ئۇ دەۋر تۈگىدى. دەل مۇشۇ يەرگە كەلگەندە مەن، چۈنكى مەن نۇرغۇن مۇشۇ ئىزدىنىش جەريانىدا پىكىرلەر، نۇرغۇن پىكىرلەر باركەن. بىر مىسال قوشۇپ قوياي مۇشۇنىڭغا، سىز داۋام ئېتىسىز. خوش. مەن ئەمدى ژۇرنالىست بولۇپ ئىشلىدىم 20 يىل. 80-يىللاردىن تا 90-يىللارغىچە فىلىستىن خەلقىنىڭكى داۋاسىغا، بۇ تەشكىلاتلارنىڭ ھەرىكەتلىرىگە ئۇزاقتىن يېقىندىن شاھىت بولدۇم. ئوقۇدۇم بۇ توغرۇلۇق. خوش. شۇ ۋاقىتلاردا تا سۇدان، جازائىر، مىسىر، ئوتتۇرا شەرق، سۈرىيە، ئىراق دېگەندەك مۇشۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدە 26 دانە فىلىستىن تەشكىلاتى بارتى. بۇنىڭ گايلىرىنى پادىشاھلىق ئەرەب تۈزۈملىرى قوغداتتى. گايلىرىنى ئامېرىكا قوغداتتى. گايىنى مىسىر قوغداتتى. گايىنى سوۋېت ئىتتىپاقى قوغداتتى. قوغداتتى. گايىنى كۇبا قوغداتتى. ھەممىسىنىڭ قىزىل ئالمىسى مۇستەقىل فىلىستىن دۆلىتى ئىدى. شۇلار شۇ دەۋردە، دېمەككى، دۇنيانىڭ شارائىتىغا كۆنۈپ، چۈشىنىپ، شۇلارنىڭ ھەممىسىدىن پايدىلىنىشقا تىرىشقان. ئاخىرىدا ھەممىسى بىر بولۇپ، ئەل فاتاھ ھەرىكىتى بولۇپ چىقتى. قالغان ھەممىسى شۇنىڭ ئىچىدە ئېرىپ كەتتى. بەلكى بۇلار ھەممىسى بىر-بىرىنى بىلەتتى، توناتتى، بىر-بىرىگە قارشى گەپ قىلماتتى. ھە، ئەمدى بۇ گەپ 30 يىل ئاۋۋالقى گەپ. دۇنيا تەرەققىي قىلىپ كەتتى 30 يىلدىن بېرى. ئۇ ۋاقىتتا كومپيۇتېر يوقتى دۇنيادا. ھازىر دۇنيادىكى ئېلېكترونىك نېمە، قايسى ئەھۋالغا يېتىپ كەلدى. بىز تېخىچە ئۆتكەن ئەسىردە يۈرسەك، ئەقىللىنايلى دېگىنىم. ئەمدى مەن ئەقىللىناي دەپ مەن ئاقىل ئەمەس. ئەمدى ئاقىللىرىمىز شۇ ئەقىلنى بىزگە كۆرسىتىشى كېرەك دېمەكچىمەن. خوش، خوش. رەھمەت. دەل، رەھمەت، ئاللا رازى بولسۇن. مۇشۇ پىكىرلەرنىڭ ئىچىدە دەيدۇكى، ئىلھام توختى مۇئەللىم، يا ئىلھام توختى ئۆرنىكى دەيدۇكى، مەسىلەن، بۇ ئىلھام توختىنىڭ ئوتتۇرىغا قويغان نېمىسى، ئىلھام توختى بىزنىڭ ۋەتەنگە نىسبەتەن ياكى پۈتۈن بىر جۇڭگوغا نىسبەتەن ئوتتۇرىغا قويغان پىكىرلىرى، بىزنىڭ مىللەتنىڭ ئىچىدە ۋەتەندە ياشاۋاتقانلار ئىلھام توختىدەك پىكىرنى قويالىسا، ئىلھام توختى ۋەتەندە بىر قەھرىمان. ئاشۇ شارائىتتا، ئاشۇنداق بىر زالىمنىڭ ئالدىدا ئوتتۇرىغا قويالىغان نەرسىسى، نۇرغۇنلىرى جۈرئەت قىلالمىغان يەردە بۇنى قويدى. بۇ قەھرىمان ئۇ يەرگە نىسبەتەن ئۆرنەك، ئەمما چەت ئەلدە بىرسى ئەركىن دۇنيادا ياكى سىز قوپۇپ، ئىلھام توختىغا ئوخشاش پىكىردىن بىرنى ئوتتۇرىغا قويسىڭىز، ئارقىڭىزدىن بىر ئۇيغۇر ماڭمايدۇ، ھەتتاكى سىزنى مۇناپىق دەيدۇ بۈگۈنكى ۋەزىيەتتە. مېنىڭ دېمەكچى بولغىنىم بۇ. بۇنى قانداق ئايرىيسىز؟ سىز بىر زىيالىي بولۇش سۈپىتىڭىز بىلەن. قاراڭ، بۇ چەت ئەلدىكى ئالدى بىلەن بىزنىڭكى بىر پىشقان، تولغان بىر داۋا جەمئىيەت. سەرخىل بولۇش كېرەك دېدىڭىز يا، مەسىلەن؟ دىياسپورانى بىر خىل، يالغۇز بىر توپتىن ئىبارەت دەپ قارىۋالسىڭىز خاتا بولىدۇ. خوش. بۇ بۈگۈن ۋەتەننىڭ سىرتىدا، ئەگەر غەربىي تۈركىستاندىكىنى قاتساق، بەلكى 3-4 مىليون ئەسلى شەرقىي تۈركىستانلىق كىشىلەر بار. خوش. بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى، سىز ئىشىنىڭ، ھەر خىللىرى بار. ئۆتكەنلىدە ئىنتايىن كۈلكىلىك بىر خەنزۇچە يازىدىغان بىر يىگىتىمىز، بىز شىنجاڭ گو قۇرىمىز دەپ تىۋىتتېرلىرىدا پايلاشتى. كېيىن بىر مۇنچىلىرى كۈلدى. ئۇنى دەپ باقتى، بۇنى دەپ باقتى. كېيىن مەن بۇ كىم دەپ قاراپ باقتىم. خەنزۇچە ئوقۇغان، خەنزۇچىسى ناھايىتى ياخشى، خەنزۇلار خىتايلار بىلەن تەسىرلىشىدىغان بىرسى ئىكەن. بۈگۈن، خاتالاشمىسام، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتىنىڭكى ئىجرا ھەيئەتنىڭ ئىچىدە بۇ بالا. ئەمما بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن چاغدا، بۈگۈن بىزنىڭ جەمئىيىتىمىز ئىنتايىن كۆپ خىل. داۋاغا ئارىلاشمايۋاتىدۇ، ھېچ ئىش قىلمايۋاتىدۇ دەپ بىز شىكايەت قىلىۋاتقان تۈمەن مىڭلار بار. خوش. بۇلارنىڭكى ئىدېئولوگىيىسى نېمە؟ بۇلارنىڭ ھەممىسى خائىنمۇ؟ ياق. تۈركىيەنىڭ ئۆزىدە، سەپاكۆينىڭ ئۆزىدە بىر مۇنچە ئېقىمنى چىقىرالايسىز. ئالدىغا چىققانلارغا قاراپ كەينىدە قالغانلارنىڭ ھەممىسىنى كۆرمەسكە سالالامسىز؟ مەسىلەن. مەسىلەن، بىزنىڭكى، بىز دەيمىزغۇ، ھەممىسى مۇسۇلمان، دىندار ۋە ھاكازا. ھازىر بىزنىڭ ئىچىمىزدە ئاتېئىستتىن خىرىستىيانغىچىلىك، ھەتتا كەچۈرىسىز، ھوموسېكسۇئالگىچىلىك بىر مۇنچە گۇرۇپپىلار بار. بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزدە يالغۇز بىر خوتۇنلۇق، بىر ئەرلىك بولىمىز، شۇنداقمۇ؟ ھازىر بىر ئەر نەچچە خوتۇن ئېلىۋېلىۋاتقان ۋە ياكى باشقا ھەر خىل بۇ تۇرمۇش شەكىللىرىنى كۆرۈۋاتىمىز. خوش. بۇ جەمئىيەتنى كۆزىتىپ بېقىش كېرەك. يەنى جەمئىيەتكە سىز كىمنىڭ كۆزەينىكىدىن قارىسىڭىز، شۇنى كۆرىسىز. ۋە ياكى قايسى سىزنىڭ ئەتراپىڭىزدىكى. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇنىڭدىن ئىبارەت. بىزنىڭ جەمئىيەتنىڭ نوپۇسى ئىنتايىن كۆپ، ئىچىدە، سىرتىدا ھەر خىل ئېقىم، ھەر خىل كۆز قاراشلارنىڭ بولۇشى تەبىئىي. خوش. سىز تۈركىيەدە دېيەلەيدىغىنىڭىز بار. مەسىلەن، تۈركىيەدە ھەممە يەردە بىز دوغۇ تۈركىستان دەپ گۈمبۈر-گۈمبۈر دېيەلەيمىز ھۆكۈمەتتە، سىياسەتتە. خوش. ئامېرىكىدىكىلەرگە بىز ئىست تۈركىستان دەڭلار دېسەك، تېخىچە ئۇيغۇر، ئۇيغۇر دەپ تۇردى، مەسىلەن. ئامېرىكىلىقلار قوبۇل قىلمايدىكەن، شىنجاڭ دەيمىز دەپ. ئۇنداق بولغان چاغدا ئۇلىغا نېمە دەيمىز؟ مەسىلەن، يەنە باشقا دۆلەتلەردىكى باشقىچە گەپلەرنى قىلىدىكەن. شۇڭا ماكان زامانغا قاراش كېرەك. بۇنىڭغا قاراش كېرەك دېمەكچى. سوغۇققانلىق بىلەن قارىشىمىز كېرەك. ئەلبەتتە، ئىدېئال بولغىنى نېمىتى دېگەن چاغدا، ئاشۇنداق بولسا، ئۇنداق بولمايدۇ، مۇمكىن ئەمەس. پاكىستاندا ئوقۇپ كەلگىنى پاكىستان كاللىسى بىلەن ئويلاقلىق، يەمەندە ئوقۇپ كەلگىنى يەمەن كاللىسى بىلەن، تۈركىيەدە ئوقۇۋاتقىنى تۈركىيە كاللىسى، ياۋروپادا ئوقۇۋاتقىنى ياۋروپا كاللىسى. ھازىر ئەنۋەر ئاكام دەۋاتىدۇ، مەن ۋەتەنگە ھەسرەت قالدىم. بايام بىزنى ھاياجانلاندۇردىغۇ. ئوخشاش ھاياجان ئەنۋەر ئاكامنىڭ نەۋرىسىدە بارمۇ؟ يوق. چۈنكى ئۇ بالا ئۇ يەرنى كۆرمىدى. ياشىمىدى. ياشىغان نەرسە نېمە؟ گېرمان جەمئىيىتى. ئۇ بالىلار گېرمانچە ئويلايدۇ، گېرمانىيەنىڭ كاللىسى بىلەن. يەنى دېمەكچى بولغىنىم، شۇ ئان بىزنىڭكى جەمئىيىتىمىز ئىنتايىن پارچىلىنىپ كېتىگلىك. خوش. مۇنتىزىم بىر سوتسىيو كۈلتۈرەل قۇرۇلمىمىز يوق شۇ ئان دىياسپورادا. ۋەتەننىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق قىلىنىپ كەتتى. سىلىنىڭ پروگراممىدا بەلكىم بىز بۇ زىيالىيلار مەسىلىسىنى دېيىشكەن. خوش. ئۇيغۇر تىللىق، خىتاي تىللىق، مىنكاۋخەن، نېيگاۋ دېگەندەك، رۇس تىللىق، ئەرەب تىللىق. بۇ تۈپەيلى پەرقلىق نەرسىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى تەبىئىي. بۇنىڭ نەگە بېرىپ، نەگە تاقىلىدۇ؟ تاسمىسى ياتلارنىڭ قولىدىمۇ، ئۆزىمىزنىڭ قولىدىمۇ؟ بۇ نەرسىلەرگە قاراپ مېڭىشىمىز كېرەك. ھە، قولىمىزدىن كەلسە، ئىمكانىيىتىمىز بولسا، ئورتاق غايىدە، شەرقىي تۈركىستان مەپكۇرىسىدە ھەممىسىنى بىرلەشتۈرۈش كېرەك. بۇ غايە. رېئاللىق نېمە دېگەن چاغدا، رېئاللىق بىرسى-بىرسىدىن پەرقلىق. قازاقىستاندىكى شەرقىي تۈركىستان دېگۈسى كەلمەيدۇ، ئۇيغۇرىستان دەيدۇ. نېمىشقا؟ ئۇ ياشىغان يەردە قازاقىستان، قازاقىستاننى ئاڭلاۋەرگەندىن كېيىن، قازاقمۇ ئۇيغۇر دېگەندىن كېيىن، ئۇ ئۇيغۇرىستان دېگۈسى كېلىدۇ. ئۇ يەردىكى سوتسىيولوگىيە ئۇ. لېكىن توغرىسى نېمە دېگەن چاغدا، سېنىڭ توغرىسى ئۇ ۋەتەننىڭ ئىسمى شەرقىي تۈركىستان. ئۇنى بۈگۈن مۇنازىرىگە ئېچىشنىڭكى ھېچقانداق نېمىسى يوق. توغرا. ئۇ تۈپەيلى مەسىلىلەرگە ھېلىقى غەرب تىللىرىدا، تۈركىيە تۈركچىسى داھىل، ئېمپاتىيە، سىمپاتىيە دەيدىغان نەرسە بار. سىز ئېمپاتىيە قۇرالىسىڭىز، سىمپاتىك بولىسىز. سىمپاتىك بولسىڭىز، ئېمپاتىيە قۇرالايسىز. بۇنى بىلىشىمىز كېرەك. شۇڭا ئىلھام توختىنى بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئۆزى كاللىسى شەكىللەندۈرۈۋالغان بىر قانچە ئىدېئولوگىيەگە ئەكىرىپ زورلاپ قىلىمەن دېسە بولمايدۇ. چۈنكى چەت ئەلدىكى ئۇ پارادىگما، چەت ئەلدىكى ئۇ نۇقتىئىنەزەر، ئۇ جۇڭگونىڭ ئىچىدە ئىناۋەتسىز ئۇ يىللاردا. ئۇ يىللاردا سىز دېيەلەيدىغىنىڭىز بار، دېيەلمەيدىغىنىڭىز بار. ئوخشاشلا بايام دېدۇققۇ، تۈركىيە دېيەلەيدىغىنىمىز بار، دېيەلمەيدىغىنىمىز بار. ئامېرىكا دېيەلەيدىغىنى بار، دېيەلمەيدىغىنى بار. جۇڭگونىڭ چېگرىسى ئىچىدىمۇ شۇ. بۈگۈن ئىلھام مۇئەللىمگە ھەر خىل سۈپەتنى ياقىشتۇرغانلار، ئەينى ۋاقىتتا ۋەتەنگە بېرىپ، مەن ئۇيغۇرتۇم، مەن مۇسۇلمانتىم، ئەسسالامۇئەلەيكۇم، ئەي جۇڭگولۇق دېيەلەپتىكەنمۇ؟ بۇنى دەپ بېقىش كېرەك. شۇڭا ھېلىقى ئادالەتلىك بولۇشىمىز، ھەققانىيەتلىك دېگىنىم ئاشۇ. ماكان، زامان ۋە نەدە، نېمە دېيىلگەن. كۆپ رەھمەت. سىزنىڭ جىق گەپلىرىڭىز كىچىك، بار، كىچىككىنە بىر نېمە سۆزلەم. بولۇپ كېتىپتۇ، بولۇپ كەتتى، قىزىپ كېتىپ بارىمىز. بۇ، مۇشۇ سوئالىڭىز ئەمدى ھەم ناھايىتى ئەھمىيەتلىك سوئال، ھەمدە رېئال بىر سوئال، دۇنيادىكى ئەھۋال. مەسىلەن، مەن دېدىم، مەن 58 يىل ۋەتەننىڭ سىرتىدا، 45 يىل ياۋروپادا. ياۋروپاغا كەلگەن قېرىنداشلىرىمىز 25 يىل بولدى بېشىغا، قالغىنىغا 10 يىل بولدى، 15-20 يىل. داۋا قىلىۋاتقانلار بار، ئاللا رازى بولسۇن، ئىمكانى بارىچە، ئەقلىنىڭ يېتىشىچە. ۋاي ئەنۋەر ئاكا، ۋەتەننىڭ ئىچىدە تۇرۇپ، پالانى ئەھمەت، مەھمەت ياكى ئىلھام ئەپەندىم بۇنداق دېيەلىگىنىگە كۆرە، بىز ۋەتەننىڭ سىرتىدا تۇرۇپ مۇنداق دېمىسەك بولمايدۇ. خوش. دەپ ئەمدى ماڭا ھۆرمەت قىلىپ سوئالنى مەندىن سورايدۇ. سورايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى مەسىلە ئۇنداق دېيەلىشىمىز، بۇنداق دېيەلىشىمىز ئەمەس. مەسىلە بىزنىڭ ئۈچۈن قۇتۇلۇش يولى نېمە؟ بىز ئۈچۈن، ئۆزىمىز ئۈچۈن ئەمەس، بىز قۇتۇلۇپ چىقىپتىمىز، ياشاۋېرىپتىمىز ماياقتا مانا. ۋەتەندىكى خەلق ئۈچۈن قۇتۇلۇش يولى نېمە؟ ئىمكانى نېمە ھازىرقى شارائىتتا؟ بۇنى ئويلاپ ھەرىكەت قىلغاندا، سوئال، سىز بەرگەن سوئال ئۆزلۈكىدىن جاۋابىنى تاپىدۇ. مەنچە تېخى ئەمدى ۋەتەننىڭ سىرتىدا بايا دەپ ئۆتتۈم، خىزمەت قىلىۋاتقان ھەر كىمگە ھۆرمىتىم چەكسىز مېنىڭكى. چۈنكى قىلىۋېتىپتۇ جان پىدا بولۇپ. ئەمما مەن ۋەتەننىڭ سىرتىدا تۇرۇپ مۇنداق دېگەن بىلەن بۇنىڭ خەلققە پايدىسى نېمە دېگەن سوئالنى بىرىنچى ئورۇنغا قويالىدۇقمۇ، قويالمىدۇقمۇ؟ شۇ سوئالنى قويغان ۋاقتىمىزدا، ئۇ ۋاقتىدا ئۇ مېنى خائىن دەمدۇ، سىزنى خائىن دەمدۇ، باشقا نەرسە دەمدۇ، ئۇ پەرۋايىم پەلەك. ئەگەر خەلقىمىزگە پايدىلىق يول بولىدىغان بولسا، دېمەككى، ئاشۇ دۇنيادىكى چوڭ سىياسىي ھەرىكەتلەر، خەلقنى قۇتقۇزۇش ھەرىكەتلىرى ئاشۇنداق بىر كىشى، ئىككى كىشى باشلانغان. ھەتتا شۇ ۋاقتىدا شۇ گەپنى قىلدىڭ دەپ ئېسىۋەتكەنلەر بار. تارىختا. پادىشاھلار بولسۇن، باشقىلار بولسۇن. كېيىن شۇ پىكىرنى ئېلىپ كېيىن چىققانلار بار. چىقىپ، ئاخىرىدا شۇ خەلقىنى شۇ يول بىلەن نىجاتقا ئېلىپ چىققان. بۇنىڭ ئۈچۈن نېمە، گاندى بىر ناھايىتى چوڭ بىر مىسال. نېلسون ماندېلا ناھايىتى چوڭ بىر مىسال، بىز بىلىدىغان، تېخى يېقىنقى زامان تارىخىدا. بىزنىڭ ئىچىمىزدىن شۇ جاسارەت بىلەن چىقالايدىغان ئەزىمەتلەر كېرەك. مېنى نېمە دېسە دېسۇن، ھەي، بۇ يەردە سېنىڭ ئۆزۈڭنىڭ نەپسىڭنى، ئۆزۈڭنىڭ ئېگورۇڭنى تەتمىن قىلىش، قاندۇرۇش ئۈچۈن بايراق كۆتۈرۈپ چىقامسەن ياكى خەلقنى قۇتقۇزۇپ چىقامسەن سەن؟ قۇتقۇزۇش ئۈچۈن چىقامسەن، بايراق كۆتۈرەمسەن؟ دېگەن سوئالنى ئۆزىمىزگە قويالىشىمىز كېرەك. ۋە ھەر بىر ئۇيغۇرىمىز شۇ سوئالنى ھەر بىرىمىزگە قويالىشى كېرەك. خىزمەت قىلىۋاتقانلارغا، قىلىمەن، خىزمەت قىلىمەن دەۋاتقان، قىلىۋاتقان تەشكىلاتنىڭ ئىچى تېشىدىكىلەرگە، مانا خەلقىمىز شۇنداق ئويغانغان ۋاقىتتا بىز توغرا يولنى تاپىمىز. مەن مېنىڭ يولۇم توغرا دېمەيمەن. ئەمما خەلقىمىز تېخى مەسىلىگە ئۆزى قاراغلىق، چوڭقۇر چۆكمەسلىك، چۆكمەيدۇ. ئىلھام توختى دەپ قويسا تېخى مۇشۇ تۇرقىدا تېخى بۇ كوممۇنىست پارتىيەسىنىڭ ئەزاسىدىغۇ بۇ. بۇ خىتاي تەربىيەلىگەن ئادەمدىغۇ دەپ ئويلايدىغانلار بار، كۆپ. دېمەك، مەلۇمات يوق يېتەرلىك قەدەر. ۋە ياكى قىزىقمايدۇ بۇنىڭغا. دېمەككى، تەشكىلاتلىرىمىزنىڭ، ئالىملىرىمىزنىڭ، زىيالىيلىرىمىزنىڭ، قەلەمكەشلىرىمىزنىڭ خەلقىمىزنى، ئۇستازىمىز دەپ ئۆتكەندەك، بىر مەپكۇرەۋى بىرلىكتە، غايەۋى بىرلىككە قاراپ تەربىيەلىشى كېرەككى، شەرقىي تۈركىستان ۋەتەنپەرۋەر ئەۋلادى يېتىشىپ چىقىپ، ئۇلار قەيەردە ياشىشىدىن قەتئىينەزەر، ۋەتەندىكى خەلقىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن نېمە قىلالايمىز دېگەن سوئالنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن شوئارنى، ئىسمىنى ھەرىكەتنىڭ شۇنىڭغا كۆرە قويالايدۇ دېمەكچىمەن. ھازىر ئۇنداق بىر نەرسە يوق. تۈرلۈكمىز. پاكىستاندىن، ئەرەبىستاندىن، مىسىردىن دېگەندەك، بۇنىڭ ئوتتۇرا ئاسىيادىن، ئامېرىكىدىن، ئۇ يەردىن، بۇ يەردىن 30-40 دۆلەتتە ياشاۋېرىپتىمىز ھازىر. توغرا. 40 دۆلەتتە 40 تۈرلۈك مەپكۇرە بار. بۇنداق بىر شارائىتتا ھازىر قىلىدىغان ئىشىمىز بىرىنچىسى، دېمەككى، رەھبەرلىرىمىزگە ئىگە چىقىش، ئۇلارنى تونۇشتۇرۇش خەلقىمىزگە، خەلقىمىزنى تەپەككۇر قىلىشقا، ئويلىنىشقا، ۋەتەن داۋاسى قانداق بولىدۇ دېگەن نەرسىگە يۆنلەندۈرۈشكە تىرىشىش. ھېلىقى ئىنفورماتسىيون، ئىنفورماتسىيون، ئىنفورماتسىيون دەيدىغۇ. بىز نېمە دەيمىز؟ مەلۇمات بېرىش، تەربىيەلەش، مەلۇمات بېرىش، تەربىيەلەش. توغرا دەيسىز. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا نۇرغۇنلىغان خەلقئارالىق مۇكاپاتلارنى تىلغا ئالدۇق. ئۆتكەندە جۇمھۇرىيەت بايرىمىمىز مۇناسىۋىتى بىلەن كەلدىڭىز تۈركىيەگە. ۋە تۈركىيە ۋەتەن ئىچى سىرتىدا تونۇلغان جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىز ئالتۇن مېدال ھەدىيە قىلدى، مەسىلەن، كىمگە؟ ئاللا رازى بولسۇن. شۇ ھەقتە پىكرىڭىز بىر، پىكرىڭىزنى ئالسام گېپىڭىز. بۈگۈن ئەمدى ۋەتەن سىرتىدا تۇرۇپ بىر مىللەتپەرۋەر، ۋەتەنپەرۋەر ئەربابىمىزنىڭكى ئۆزى بىلەن بەلكى ئەينى پىكىردە بولمىسىمۇ، بەلكى غايىۋى بىرلىك ئىچىدە بولمىسىمۇ، خەلقىنى دەپ، ۋەتىنىنى دەپ جان پىدا بولغان ۋە تۈرمىدە ياتقان ئىلھام مۇئەللىمنى بۇنداق تەقدىرلىگىنى ئۈچۈن مەن ئەشەدىمۇ ۋە ھازىرمۇ ئومۇمىي خەلقىمىز ئالدىدا ئىلھام ئەپەندىم نامىدىن ئالاھىدە تەشەككۈرۈمنى ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. دېمەك، ئاشۇنداق تەقدىرلەرگە ئىگە بولغاندىكىن، خەلقىمىز بىلگەندىن كېيىن، چۈشەنگەندىن كېيىن، ئاخىرىدا ھەر كىمنىڭ ھەققىنى بېرىدۇ ۋە ئادالەت شۇ ۋاقىتتا تەجەللى تاپىدۇ. ھازىر تېخى خەلقىمىز تولۇق مەلۇماتقا ئىگە ئەمەس دېمەكچىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. مەن بىر قوشۇمچە قىلايمۇ؟ بولدى. مەن ئەنۋەرجان ئاكىمىزغا قېتىلمايمەن. جامائەت ئەربابى ئاقساقال بىلەن مىللەتپەرۋەر زىيالىيىمىزنىڭ غايىسى ئورتاق. ئۇسۇلى، ۋاسىتىسى پەرقلىق. تۇتقان ۋاسىتىسى پەرقلىق دېمەكچى. ئىككىلىسى بۇ مىللەتنىڭ ئەركىن نەپەس ئېلىپ، ئۇ ۋەتەن جۇغراپىيەسىنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ ئىگىلىرى تەرىپىدىن باشقۇرۇلۇشىنى ئىككىلىسى خالايدۇ. ئۇسۇل. بۇ غايىنى، غايە ئورتاق، ئۇسۇل، ۋاسىتە پەرقلىق. مەن ئىككىلەيلەننى تونۇغاچقا، قوشۇمچام بۇ. خوش. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا ئەڭ ئاخىرقى سوئال، چەت ئەلدىكى تەشكىلات بولسۇن، شەخسلەر بولسۇن، ئىلھام توختى مۇئەللىم ئۈچۈن نېمە قىلىپ بېرەلەيدۇ؟ ھەققىنى بەرسۇن، ھەققىنى يېمىسۇن. تۈگىتەيلى. شۇنداق قىسقا. گۈزەل، گۈزەل بىر جاۋاب بولدى. ھەم قىسقا. ئەۋەت. مەن بايا دېگىنىمدەك، ئىلھام مۇئەللىمنى ۋە ئۇنىڭغا ئوخشاش ۋەتەن ئۈچۈن كۆيۈنگەن، ھەقىقىي كۆيۈنگەن ھەر كىمنى، ئۆلۈپ كەتكەن بولسۇن، شېھىت بولغان بولسۇن، يا ھاياتتا بولسۇن، تونۇسۇن ۋە ئىگە چىقسۇن. كى، بۇنىڭدىن كېيىن شۇنداق ئىنسانلار چىقسۇن، ۋەتەننى قۇتۇلدۇرىمەن دەيدىغان. كۆپتىن كۆپ. قوشۇمچە، ھەققىنى يېمىسە، ھەققى يېيىلمەيدۇ. گۈزەل گەپ. ماشائاللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەر ئىككىڭلار بۇ كېچىدە مۇشۇ چارچاپ كېتىشىڭلارغا قارىماي، سىزنى سەپەردىن بىۋاسىتە تارتىپ ئەكېلىپ بەرگەن. ھەر ئىككىڭلار، سىز ئەنقەرەدىن كەلدىڭىز. كېچىدە تۇتۇۋالدۇق. تېخى ھەتتا بۇنىڭ كەينىدىن تېخى تۈركچە پروگراممىمىزغا قاتنىشىسىلەر. تۈركىيە تۈركچىسى. ھە، تۈركىيە تۈركچىسىدىكى. چۈنكى ھەممىمىز تۈركچە پاراڭلىشىۋاتىمىزغۇ. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن، ھەر ئىككىڭلارغا. سىزگە رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ پروگراممىمىز 2 سائەتكە يېقىن بولۇپ كەتسىمۇ، 1 سائەت تۈگىتىمىز دەپ باشلىغانتۇق. ئەمما كەيپلىك بىر سۆھبەت بولدى. داۋام قىلىپ كېتىپ قالدۇق. چىداپ، ناھايىتى قىزغىنلىق بىلەن كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئىنكاس يازغان، كۆرگەن قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاخىرىدا ئىلھام توختى مۇئەللىمنىڭ ھاياتىنى يازغان، تۈركىيەدە چىققان مۇشۇ يولۇم ۋە غايەم دېگەن كىتابنى ئوقۇشۇڭلارنى، ئىلھام توختى مۇئەللىمنىڭكى پۈتۈن بۇ كۈرەشلىرىنى تونۇش ئۈچۈن، ئەڭ ئاز بولغاندا بۇ كىتاب ناھايىتى ياخشى بىر چۈشەنچە بېرىدۇ دەپ قارايمەن. بۇنى تەۋسىيە قىلىمەن. بۇ كىتابنىڭ يېزىلىشىغا سەۋەبچى بولغان، بۇ ئىشنىڭ بېشىدا بولغان ھامىت كۆكتۈرك ئەپەندىمگە چوقۇم رەھمەت ئېيتىشىمىز كېرەك. ئەلۋەتتە. ھامىت ئەپەندىممۇ ئىلھام مۇئەللىمنى مېنىڭچە كۆرۈپ باقمىغان. پەقەت ئىلھام مۇئەللىمنىڭكى غايىسىنى، بۇ قىلغان ئەتكەنلىرىنى تۈركىيە تۈركچىسىدە يازدى ۋە تونۇتتى. بۇ ئاكىمىزغا مەن شەخسەن قەلبىي رەھمىتىمنى سۇنىمەن. ئەلۋەتتە، ئەلۋەتتە. مۇشۇ يەردىن ئەلۋەتتە ئۆزىگىمۇ سالام يوللايمىز، بەلكىم كۆرۈۋاتقان بولۇشى مۇمكىن. ئاللا رازى بولسۇن. شۇنداق قىلىپ، يەنە بىر سۆھبەتتە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە ئاللا ئۆمۈر بەرسە كۆرۈشكۈچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم.